أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇل مۇئمىن، يەنى غاپىر. بۇ مۇئمىن سۈرىسىدىكى بەزى كەلىمە ۋە ئايەتلىرىنىڭكى تەپسىرىسىنىڭكى ھەققىدىكى باب دەيدۇ ئەمدى. يەنى سۈرە مۇئمىن دېگەن كېيىنكى نېمىلەردىن ئۆزىدە غاپىر دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئاتالغان. يەنى بۇ يەردە سۈرە مۇئمىن ھەم غاپىر دەپ ئاتىلىشى، چۈنكى بۇ ئايەت، بۇ سۈرىنىڭ ئىچىدە مۇئمىننىڭكى بەزى مۇھىم سۈپەتلىرى، شۇنىڭدەك ئاللا تائالانىڭكى مېنى مەغپىرەت قىلغۇچى دېگەن مۇشۇ سۈپىتى بولغانلىقى ئۈچۈن، شۇ سەۋەبتىن بۇ سۈرىنىڭكى ئۆزىنى مۇئمىن ياكى غاپىر دەپ نېمە قىلغان، ئاتالغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. دېدى مۇجاھىد، ھامىم دېگەن ئۇنىڭكى ئورنى، ئۇنىڭكى تەپسىر قىلغان ئورنى، يەنى ئۇ ئورۇن، يەنى ئەۋۋالقى سۈرىلەرنىڭ، يەنى سۈرىلەرنىڭكى باشلىرىدىكى ھۇرۇپۇل مۇقەتتەئە بار. قۇرئانى كەرىمدىكى بىر قانچە، مانا شۇ ھۇرۇپۇل مۇقەتتەئەنىڭكى باش تەرىپىدىكى ھەرپلەرنىڭكى ئورنىدۇر. يەنى بىز ئۇنى بۇرۇندىن قانداق تەپسىر قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھامىم دېگەن بۇ كەلىمىنىڭكى ئۆزىنى بىز ئاشتاق نېمە قىلىمىز؟ تەپسىرچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى مەجاز. مەجاز دېگەن جازا يەجىزۇ، يەنى ئۆتتى دېگەن گەپ، يەنى ئۆتىدىغان جاي. يەنى مەجاز دېگەن ئۆتىدىغان جاي، يەنى يول. يەنى ھامىمنىڭكى تەپسىر قىلىدىغان يولى، يەنى تەۋىل قىلىدىغان نېمىسى، يولى. ئاشۇ ھۇرۇپۇل مۇقەتتەئە دەۋاتقان، مانا بەزى سۈرىلەرنىڭكى بېشىدا، مانا ھامىم ياكى ئەلىپ لام مىم، ئەلىپ لام را دېگەندەك ئاشتاق نېمە كېلىدۇ؟ مانا ئاشتاق شۇ كەلىمىلەر شۇ كېلىدۇ. شۇ كەلىمىنىڭكى ئۆزىنى قانداق تەپسىر قىلغان بولساق، بۇنىڭكى تەپسىرىمۇ شۇ شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى داۋامىدىكى ھامىم دېگەن نېمە؟ مانا بۇ ھامىم دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەسلىدە ھۇرۇپۇل مۇقەتتەئە بولغاندىن كېيىن، ھۇرۇپۇل مۇقەتتەئەنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىم، مانا بولۇپمۇ ئاللانىڭكى سۆزى ئىكەنلىكىدە، ئۇ كاپىرلارغا ئىنكار قىلىپ تۇرغاندىن كېيىن، ئۇنىڭغا بىر مۆجىزە ئەكېلىش كېرەك. بىر دەلىل، پاكىت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا يەنە ئاللا تائالا قۇرئان دەۋاتقان بۇ قۇرئانى كەرىم ھام ۋە مىمدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنىڭدىن تەركىب تاپقان نېمىلەر بار؟ كەلىمىلەر بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ كەلىمىدىن تەركىب تاپقان كالاملار بار. ئۇنداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىم مۇشۇنىڭ تەركىب تاپقان. مانا مۇشۇنىڭ تەركىب تاپقاندىن كېيىن بۇ سەۋەبتىن سەنمۇ شۇ ئەرەب بولغاندىن كېيىن سەنمۇ ئەمىسە مۇشۇنداق ئەمىسە بۇ مۇھەممەد ئۆزى كەلتۈرگەن بولسا، ئاللانىڭ سۆزى بولمىغان بولسا، ئۇنداق بولسا سەنمۇ كەلتۈر مۇشۇنداق نەرسىنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھۇرۇپۇل مۇقەتتەئەنىڭكى ئۈستىدە ئۆلىمالىرىمىزنىڭكى 30 نەچچىدەك، 30دەك كۆز قارىشى باركەن. بەزىلەرلىرى مۇشۇنداق دەيدىكەن، يەنە بەزىلەرلىرى بۇ ئىسىم دەيدىكەن، بەزىلەرلىرى مانا ئاللا تائالانىڭكى ئىسمى، يەنە بەزىلەرلەر مۇشۇ سۈرىنىڭكى ئىسمى، يەنە بەزىلەرلەر بۇ قەسەم دەيدىغان، مانا مۇشۇنداق نېمە بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى يەنە بەزىلەر بۇ ئىسىم دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى ئۇ دېيىلىدۇ، يەنە، بەلكى ئۇ ھامىم مانا ئىسىمدۇر دېيىلىدۇ. ئىسىم بۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ ھېلىقى ھۇرۇپ مۇقەتتەئە نېمە ئەمەس. بۇ بىر ئىسىم بولغاندىكىن، بۇ ئىسىمنىڭكى ئۆزى نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. يەنى بۇ ئاللانىڭ ئىسمى دەيدۇ بەزىلەرلىرى. بەزىلەر قۇرئاننىڭ ئىسمى دەيدۇ، يەنە بىر مۇشۇنداق دەيدۇ. يەنى بۇ بىر ئىسىم دەيدۇ. نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، شۇرايھ ئىبنى ئەبى ئەۋفا ئەنبەسى دېگەن ئادەمنىڭكى تۆۋەنكى ئېيتقان مۇشۇ سۆز شېئىرنىڭكى جەھىتىدىن. بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بۇنى، ئۇنىڭكى ئۆزىنى ئىسىم دەيمىز دەپتۇ بەزىلەر. ئەمدى نېمە دېدى بۇ ئادەم؟ ئەمدى بۇ شۇرايھ ئىبنى ئەبىل ئەۋفا ئەل ئەنبەسى دېگەن ئادەمنىڭ ئۆزى. مانا بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرىپىدە بولۇپ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شائىرى ئىكەن. شائىر بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن شۇ سەپتە تۇرۇپتىكەن، شۇ جەمەل ئۇرۇشىنىڭكى ئۆزىدىمۇ. شۇ ئۇرۇشتا بوپتىكەن. شۇ ئۇرۇشتا بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىر ئادەم بار. ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇھەممەد ئىبنى ئابدۇللا ئىبنى تەلھە دېگەن ئادەم، بىر تەلھە ئىبن ئۇبەيدۇللانىڭكى ئوغلى بولغان مۇھەممەد دېگەن ئادەم، سەججاد دەپ ئاتىلىدىكەن. شۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قارشى تۇرىدىغان ئادەمكەن. يەنى نېمىنىڭكى؟ ئايشەم تەرەپتە. ئايشەم تەرەپتە تۇرغاندىن كېيىن ئايشەم شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئۇنداق بىر ئادەمنى ئۆلتۈرمە، ئانداق قىلما، مۇنداق قىلما دەپ ئاشۇنداق بىر تەۋسىيە قىلىدىكەن. شۇڭا قانداق بولدى؟ بۇ يەردە بۇ ئۇرۇشۇپ قېلىپ، شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ھېلىقى مۇھەممەد ئىبنى ئۇبەيدۇللا ئەبى تەلھە دېگەن مۇشۇ ئادەمنى ئاپىرىپ، يەنى سەججاد دېگەن ئادەمنى ئاپىرىپ، ناھايىتى كاتتا بىر ئادەم بۇ، ساھابىنىڭ ئىچىدىمۇ دەيدۇ. بۇ ئادەمنى ئاپىرىپ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن شۇ قىلىچ بىلەن نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ چاغدىكى ئۇرۇش ئىككى تەرەپ بولغاندىن كېيىن، ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا بىر-بىرسىنىڭكى ھەممە كىيىم-كېچەك ھەممىسى ئوخشايدۇ. ھەم بايراق مۇنداق بىر ئوخشىمىغان بىلەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەرىپىدە دېگەن ئادەمنى بىلىش ئۈچۈن ھامىم دەيمىز. مۇشۇ ھامىم دېگەن بولساق، ئۇ چاغىمىزدا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تەرىپىدە بولىدۇ دەپ، شۇنىڭ بىلەن شۇ بەلگىنى قويىدىكەن. شۇ بەلگىنى قويغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مۇھەممەد دېگەن ئادەمنىڭكى ئۆزى شۇ ئۇرۇشۇپ تاس مۇسابىقىگە چۈشۈپ، شۇنىڭ بىلەن تاس ئۆلتۈرىمەن دەپ تۆپىگە چىقىپ قىلىچنى ئۇرۇپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەيدىكەنكى، ھامىم دەيدىكەن. مەنمۇ ئېلىنىڭكى تەرىپىدىكى ئادەم دېگەن گېپى ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ھېلىقى شۇرايھ ئىبنى، مانا، بۇ ھېلىقى ئادەم، مانا بۇ ھېلىقى شۇرايھ ئىبنى ئەبى ئەۋفا دېگەن ئەل ئەنبەسى دېگەن ئادەم تۆۋەنكى شېئىرنى ئوقۇيدىكەن. بۇ بىر قانچە كۇپلېت، بىر قانچە شېئىر بۇ. شۇنىڭ ئىچىدە بىر بەيت. يذكرني حاميما والرمح شاجر، فهلا تلا حاميما قبل التقدم دەپتۇ. ئەسلىتىدۇ ئۇ ماڭا ھامىمنى ئەسلىتىدۇ. كىم؟ مۇھەممەد. يەنى مۇھەممەد ئىبنى نېمە؟ ئۇبەيدۇللا. مېنى ئەسلىتىدۇ. مۇھەممەد ئىبنى ئۇبەيدۇللا دەيدۇ. بۇ ئادەمنىڭكى ئىسمى مۇھەممەد ئەسلى، سەججاد دەپ ئاتىلىدىغان ئادەم ئەمدى بۇ. يەنى شۇ ئادەم مېنى نېمە قىلىدۇ، ئۇ ئەسلىتىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. مانا مۇھەممەد ئىبنى تەلھەت ئىبنى ئۇبەيدۇللا. مانا مۇھەممەد ئىبنى تەلھەت ئىبنى ئۇبەيدۇللا. مۇھەممەد ئىبنى تەلھەت ئىبنى ئۇبەيدۇللا دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنى تۆپىگە چىقىپ قىلىچنى نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ ئادەم ماڭا نېمە قىلدى؟ ئەسلىتىدۇ ھامىملارنى. ھامىم. بۇ ئەمدى ھامىم دەپ نېمە قىلىمىز؟ بۇنى ئوقۇيمىز، ئىككى ھەرپ. بۇ ئوقۇش قائىدىسى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھامىمنىڭ ئۆزى جەمئىي. جەمئىي بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ ما ئادەم، ھامىمنىڭ ئۆزى ئىسىم بۇ. ئەگەر ئىسىم بولمىسا، ھامىمە دەپ مۇنداق جەمئىي قىلامدۇ؟ دەپ ما دەلىلنى كەلتۈرگەن. ئەمدى ئەسلىدە بۇ مۇھەممەد ئىبنى تەلھەت ئىبنى ئۇبەيدۇللا دېگەن ئادەم ماڭا ھامىمنى ئەسلىتىدۇ. ۋاھالبۇكى، قىلىچنىڭكى، نەيزىنىڭ ئۆزى كىرىشىپ كەتكۈچىدۇر. شاخىر، يەنى ئارىلىشىپ كەتكۈچى، شەجەرە، يەنى بىر-بىرسى كىرىشىپ، مۇشۇنداق بولۇپ كەتتى. يەنى قىلىچ، نەيزىنىڭ ئۆزى رەسمىي ئۇ ئادەم بەدىنىگە كىرىپ، رەسمىي تىقىپ كىرىپ بولغاندىكىن بۇ ئادەم ماڭا نېمە قىلىدۇ، ئۇ گەپنى دەپ، ۋاي ھامىم دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دەيدۇ. دەپ بۇ ئادەم دەيدۇ ئاخىرىندىن كېيىن، فهلا تلا حاميما قبل التقدم. ئۇنداق بولغاندىن كېيىن، ئايا بۇ ئادەم مېنى تىلاۋەت قىلسا بولماسمىدى؟ ھامىمنى ئۇرۇشقا كىرىشتىن بۇرۇن. تەقەددۇم. يەنى ئۇرۇشقا مۇشۇنداق ئىككىمىز ئۇرۇشۇپ قىلىشتىن بۇرۇن ھامىم دېگەن بولسا، ئۇ چاغدا ئۇرۇشمايتتۇق. ئۇ چاغدا ئۇرۇشۇپ مەن بۇ ئادەم ئۆلتۈرمەيتتىم. دەپ، مەن مۇشۇ شېئىرنى ئوقۇپتىكەن. ئوقۇغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ شۇرايھ ئىبنى ئەبى ئەۋفا ئەل ئەنبەسى دېگەن ئادەمنىڭكى مۇشۇ سۆزى، يەنى ھامىمى دەپ بۇ يەردە ئىككى دانىچۇ كەلتۈردى. كەلتۈرگەندىن كېيىن، ئۇ يەردە ھامىم دېگەن بۇ جەمئىي. جەمئىي بولغاندىكىن ئادەم نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ ھامىمە دەپ ئۇنى زىبەر كەلتۈرىدۇ. زىبەر كەلتۈرگەندىن كېيىن، يەنى دېمەك، بۇ نېمە بولىدۇ؟ ئىسىم بولىدۇ بۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دېيىلىدۇ، دەيدۇ ئەمدى. ئەتتاۋ دېگەن گەپ تەپەززۇل دېگەنچۇ گەپ بولىدۇ. زىتتەۋلى دېگەن ئايەت بار. يەنى تەپەززۇل، يەنى نېمە قىلىدىغان، ئىكرام قىلىدىغان، ئىنئام قىلىدىغان زاتنىڭ ئىگىسى دېگەنچۇ گەپ. داخىرىن دېگەن گەپ خادىئىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بويسۇنغۇچى بولغان ھالەتتە، يەنى بويسۇنغۇچىلار دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى مۇجاھىد، ئىلەن ناجاتى دېگەن گەپ ئەل ئىمانى دېگەن گەپتۇر. يەنى مەن ئۇلارنى ناجاتقا چىقىرىمەن دېگىنى ئايەتنىڭ مەزمۇنىدا، مەن سىلىنى ئىمانغا چىقىرىمەن. چۈنكى ئۇ ئىمان نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ناجات، يەنى ئىمان دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. لەيسە لەھۇ دەۋەتۇن دېگەن گەپ، يەنى ۋەسەن، يەنى بۇت دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى دەۋەتنىڭ مەنىسى بۇت دېگەن گەپ. يەنى يوق ئۇ ئادەم ئۈچۈن، مانا دەۋەت يوق، يەنى بۇت يوق بۇنىڭدىن كېيىن. بۇنىڭدىن كېيىن نېمە يوق ئۇنىڭكى؟ بۇتىچۇ يوق بولغان بولىدۇ. بۇتقا ئىشىنىدىغان، بۇتقا ئىبادەت قىلىدىغان ئۇنداق بىر بۇتچۇ يوق دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. يۇسجەرۇن دېگەن گەپ تۇقادى بىھۇمۇن نار دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى نېمە قىلىدۇ ئۇ؟ يېقىلىدۇ. سەجەرە يەسجۇرۇ دەيدۇ، ئوت ياققانلىقنىڭ ئۆزىچۇ سەجر. يەنى يېقىلىدۇ، ئۇلارغا دوزاخنىڭكى ئوتىنىچۇ يېقىلىدۇ. يۇسجەرۇن دېگەن گەپ ئۇلارنى دوزاختا يېقىلىدۇ، ئوتتا كۆيدۈرۈلىدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. تەمرەھۇن دېگەن گەپ تەپتۇرۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى تەپتۇرۇن دېگەن گەپ نېمە گەپ؟ يەنى تەمرەھۇن دېگەن گەپ ھېلىقى ئايەتتىكى نېمىسىدە. تەمرەھۇن دېگەن گەپ، مانا بۇ تەمرەھۇن دېگەن گەپنىڭ ئۆزى تەپتۇرۇن بولۇپ، ھەددىدىن زىيادە ئىسراپ قىلىۋاتىسىلەر دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى تەمرەھۇن دېگەن گەپ، بۇ كۈلۈپ، چاقچاق قىلىپ، مۇنداق قوشۇلۇپ نېمە قىلدى دېگەن گەپ، ئەسلى بۇ يەردە ئۇ ئەمەس، ئۇنىڭكى لازىم مەنىسى بولغان، يەنى ھەددىدىن زىيادە نېمە قىلىش، ئۇنىڭدا چېكىدىن ئېشىش، ئىسراپخورلۇق قىلىش دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. ۋە بىرتى ئەلا ئىبن زىياد دېگەن ئادەم. بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۇفىدا ياشايدىغان ئادەمكەن. بۇ ئادەمنىڭ ئۆزى ناھايىتى مەشھۇر بىر ئالىمكەن. بىرتى ئەلا ئىبن زىياد مانا ئەسلىتى دەيتتى، بۇ ئادەم دوزاخنىڭ گېپىنىچۇ دەيتتى. يەنى خەقنىڭ قېشىدا داۋاملىق تەبلىغ، ۋەز-نەسىھەت قىلغان ۋاقتىدا دوزاخنىڭكى گېپىنى جىقراق دەيدىكەن. جىقراق دەيدىكەن. دېگەندىن كېيىن دېدى بىر ئادەم ئۇ ئادەمگە، نېمە ئۈچۈن سەن ئۈمىدسىزلەندۈرىسەن ئىنسانلارنى؟ قورقۇتۇپ مۇشۇنداق، ئوت بار، دوزاخ بار، ئانداق بار، مۇنداق بار دەپ، نېمە ئۈچۈن بۇ ئىسلام، يەنى بۇ ھەممە ئادەم بۇ دوزاخ كىرىدىغان سۈپەتنى دەۋەرسە، بۇنى قاراپ جەننەت كىرىدىغان ئادەمنى قوشۇلمامدۇ دەپ ئادەم نائۈمىد بولۇپ قالغان گەپ. مۇشۇ قۇرئان ھەدىسنىڭكى ئايەت، ھەدىس نېمىگە قارىغاندا، مانا مۇشۇنداق دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، بۇ ئەلا ئىبنى زىياد دېگەن ئادەم، ۋەلا ئەنە ئەقدىرۇ ئەن ئۇقەننىتەن ناس. مەن ئىنسانلارنى نائۈمىد قىلىشقا مەن كۈچۈم يېتەمدۇ مېنىڭكى؟ ئاللا تائالا، ئاللا ۋە جەل مۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ؟ يا ئىبادىيەللەزىنە ئەسرەفۇ ئەلا ئەنفۇسىھىم لا تەقنەتۇ مىن رەھمەتىللا دېۋاتسا. ھەي بەندىلىرىم، ھەي بەندىلىرىمكى ئۆز دېگەن نېمە قىلغان، ئىسراپ قىلغان بەندىلىرىم، سىلەر نېمە قىلماڭلار، نائۈمىد بولماڭلار ئاللانىڭ رەھمىتىدىن دېۋاتىدۇ. ئاللانىڭ رەھمىتىدىن نائۈمىد بولماڭلار دەپ ئانداق دېۋاتسا، مەن قانداق قىلىپ ئۇنىڭكى ئۆزىنى ئاللانىڭ رەھمىتىدىن نائۈمىد قىلغۇزىمەن؟ دەپ مۇشتاقچۇ دەپتۇ ئەمدى. ۋە دەيتتى ئۇ ئادەم، ۋە ئەننەل مۇسرىفىن ھۇم ئەسھابۇن نار. ولكنكم تحبون أن تبشروا بالجنة على مساوي أعمالكم. إنما بعث الله محمدا مبشرا بالجنة لمن أطاعه ومنذرا بالنار من عصاه دەيتتى. يەنە دەيتتى بۇ ئادەم، جەزمەن، يەنى ئىسراپخورلار ئۇ دوزاخنىڭكى ئىگىلىرىدۇر دېگەن ئايەتنى ئوقۇپچۇ مۇشۇنى دەيتتى. يەنى ئىسراپخور دېگەن نېمە؟ ھەر نەرسە-كېرەكنىكى ئۆزىنىڭكى نورمالىنى قىلماي، بولۇپمۇ يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ئۆي تۇتۇش دېگەنلىدەك ئىشلار ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى شەخسىي تۇرمۇش ۋە ئىشلىتىۋاتقان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نورمال قىلماي، ئۇنىڭدىن زىيادە ئېشىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئىسراپ، يەنى بەتەر، ئەشىر دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى دوزاخنىڭ ئىگىلىرىدۇر دەيتتى. مۇشۇ ئايەتچۇ ئوقۇيتتى. ۋەلىكىن سىلەر قانداق قىلىۋاتىسىلەر؟ ۋەلىكىن سىلەر مېنى ياخشى كۆرۈۋاتىسىلەر، شۇكى، خوش بېشارەت بېرىلگەيسىلەر، جەننەت بىلەن سىلىنىڭكى ئەسكى ئەمەللىرىڭغا ئاساسەن. سىلەر ئاشۇنداق خاتا ئىش قىلساڭلارمۇ، ۋاي جەننەتكە كىرىسىلەر، جەننەتكە ئادەم مانداق قىلسا جەننەتكە كىرىدۇ، ئانداق قىلىدۇ، مۇنداق قىلىدۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇل دېگەن ئادەممۇ بولىدىكەن، بۇ جەننەتكە كىرىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىسىلەر. مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. جەزمەن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا، مۇھەممەد ئاللا تائالاغا ئىتائەت قىلغان كىشىگە جەننەت بىلەن خوش بېشارەت بېرىشكە نېمە قىلغان؟ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشكە مەقسەتنىڭكى بىرى مۇشۇ. يەنى ئاللاغا ئىمان كەلتۈرۈپ، ئاللا بۇيرۇغان ئىشنى قىلىپ، نېمە دېسە ماقۇل دەپ ئۇنى قىلىپ، ئىتائەت قىلىپ، ياندۇرغان ئىشنى يېنىپ مۇشۇنداق قىلسىڭىز، سىزگە ئۆلگەندىن كېيىن يەنە بىر دۇنيا بار. شۇ دۇنيادا قوپۇپ، ئۇ يەردە ھېساب بېرىپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكىچۇ كىرىسىز دەيدىغان نېمىسى بار، ۋەزىپىسى بار. بۇنىڭ ئۈچۈن ئەۋەتكەن. يەنە ئاللا تائالاغا ئاسىي بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى دوزاخ بىلەن نېمە قىلىدۇ؟ دوزاخ بىلەنكى مانا قورقۇتىدىغان، ئاگاھلاندۇرىدىغان قىلىپچۇ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. مانا ئاللانىڭكى ئۆزىگە ئىتائەت قىلماي، ئاسىي بولۇپ، ئىمان ئېيتماي، ئىماننىڭكى مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلماي، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى دوزاخقا كىرىسىز دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشتىكى مەقسەتچۇ مۇشۇ ئىدى دەيدۇ. ئەمدى مۇشۇ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاساس مەقسەت پەيغەمبەرلىكى ئىككى ئىكەن. بىرسى ياخشى ئىش قىلغان ئادەملەرنىڭ ئۆزى ئىتائەت قىلىپ ئاللاغا جەننەتكە كىرىش. يەنە بىرسى بۇنى خەققە ئۇقتۇرۇش. يەنە بىرسى ئاللاغا بويسۇنماي، ئىمان ئېتىقاد قىلماي، مۇشۇنداق قىلغان كىشىلەر بولغان بولسا، ئۇنىڭكى ئۆزى دوزاخقا كىرىدىغانغا مانا بۇنى ئاگاھلاندۇرۇش. ئەگەر ئىمان ئېيتمىسىڭىز، شۇ ئىمان مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلمىسىڭىز، سىز دوزاخقا كىرىسىز دېگەن ئىككى ئاساس بولىدىكەن. ئىككى ئاساس بولغاندىن كېيىن مەن شۇڭا دوزاخنىڭ گېپىنى قىلىمەن ئىنسانلارغا. نېمىشقا؟ دوزاخقا كىرىپ قالمىسۇن. ئۇ دوزاختىكى ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس، يەرچۇ ئەمەس. بىرلا كىرگەن ئادەم، مانا كۇپۇرنىڭ ئۆزى ئۇ يەردە چىقىش يوق. ئەمما مۇئمىن مۇسۇلمانلار بولۇپ قالغان بولسا، ئەگەر تۆۋە قىلمىغان بولسا، ئۇ دۇنيادا كەتكەن بولسا، مانا ئاللانىڭكى مەشىيىتىگە، نېمە خالىشىغا قالىدۇ. ئەگەر ئاللا تائالا بۇنى مەن دوزاختا كۆيدۈرۈپ، بۇنى شۇ گۇناھى، جىنايەت تۈگىگەن قەدەر بۇنى كۆيدۈرىمەن، دوزاخ سالىمەن. ئۇنىڭدىن كېيىن چىقىرىمەن جەننەتكە دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى مەلۇم مۇددەت دوزاخقا كىرىدۇ، كىرگەندىن كېيىن چىقىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ئادەملەرنىڭ ھەممىسى، يەنى كاپىرلار دوزاخقا كىرىدىكەن، چىقىشچۇ يوق. مانا بۇ يەردىكى دوزاخ دېمەك پەقەت ئازابلايدىغان يەر. يەنى ئازابلايدىغان يەر بولۇپ، ئۇ يەردە ئادەمنى ئازابلايدىغان يەر بولغاندىن كېيىن ئازابنىڭكى تۈرى، ئۇنىڭكى شەكلى، ئۇنىڭكى قانداق خىل، قايسى شەكىلدە بولىدىغانلىقىنىڭكى نېمىسى بىزنىڭكى ئەقلىمىزگە يەتمەيدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرىچۇ بار. ھەر خىل شەكىلدە تەسۋىرلەپچۇ ئازاب دېگەن، مانا مۇنداق بولىدۇ، ئوت بولىدۇ، مانا ئىلان بولىدۇ، ما بولىدۇ، سوغۇق بولىدۇ، ئىسسىق بولىدۇ، مانا ژىرىڭ بولىدۇ دېگەندەك مۇشۇ نەرسىنىچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكى بۇ يەردە ئۇ ئادەم تەسەۋۋۇر قىلمىغۇدەك، ئۇقالمىغۇدەك مانا دۇنيانىڭ ئۆزىدە ئاشۇنداق ناھايىتى ئازابنىڭ ۋە ئۇ يەردىكى بولغان قىيىنچىلىقنىڭكى ئەھۋالى، قىيىن-قىستاقنىڭ ناھايىتى جىق. پەقەت ئازابلايدىغان يەر شۇ يەر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئۈستىدە توختالغان بولسا، ئىنسانلار بۇنى ئېھتىيات قىلىپ، مەن كىرسەم، مەن كىرىپ قالىدىكەنمەن دەپ، ئۇ ئادەم ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ياخشى تەرەپكە ماڭىدىغان گەپ. شۇڭا مۇشۇ ئەھۋال مۇشۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزى ناھايىتى كەم بولغانلىقى ئۈچۈن خەقنى قانداق قىلىمىز؟ خەقنى جەزمەن مانا ياخشى گەپ قىلىش ئارقىلىق ئۇنى خۇشال قىلىپ، مانا مۇشۇنداق دەۋەت قىلىمىز دەيمىز. ئۇ توغرا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىلىسىدە. ئەمما يەنە بىر تەرىپىنىڭ ئۆزى كەم بولۇپ، سەل ئاز بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئىنسانلارنىڭكى ئۆزى ھازىر قىلىۋاتقان ئەمىلىنىڭ ئۆزىگە قارىساق، نېمە ئۇ؟ ئەمدى شۇ ياخشى گەپنى مۇشۇنداق ئىمان ئېيتسىڭىز، ناماز ئوقۇسىز دەپ باشقا مۇھىم ئىشلارمۇ بار. ئۇنى قىلماي، ئاندىن قىلسىڭىز جەننەتكە كىرىسىز دەۋەرگەندىن كېيىن، ھە، كىرگەنمەن دەپ، ئۇ دوزاخقا كىرىدىغان يەنە بىر تەرىپىنى ئۇنى ئانچە بىر ئەھمىيەت بەرمەي، شۇنىڭ بىلەن ئانىڭغا قوشۇپ، ھارام، ئۇنى ھارام، گۇناھ، مەسىيەت بولىدىغان ئىشلارنى قىلىپ شۇ كېتىپ قالغان گەپ. مۇشۇنداق شۇ كېتىپ قالغان گەپ. بۇ ئەسلى ئىككىلىسىنىڭكى ئۆزىنى تەڭ ئېلىپ مېڭىش كېرەك. ئەسلى دەۋەتنىڭ ئۆزىدە. دېدى مۇھەممەد ئىبنى ئىبراھىم تەيمى، ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇرۋەت ئىبنى زۇبەير، دېدى ئۇ ئۇرۋە، دېدىم مەن ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاسقا. خەۋەر بەرگىن ساما، سەن ماڭا بىر نېمەسىنىڭكى ئەڭ قاتتىقىنىكى قىلدى مۇشرىكلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئازابلاپ، خارلاپ، ئاشۇ قىلغان نەرسىنىڭ ئەڭ ئۇچىغا چىققان نەرسە ماڭا دەپ بەرگىن. ئەڭ قاتتىقى نېمىتى؟ دېدىم دەيدۇ. دېسەم دېدى ئەمر ئىبنى ئاس، ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاس شۇنداق دېدى. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ناماز ئوقۇۋاتىدۇ كەبىنىڭكى مەيدانىدا. پەنا دېگەن كەبىنىڭكى ئەتراپى شۇ نېمە ئۇ مەيدان. مۇشۇ ناماز ئوقۇۋاتىدۇ. ئوقۇۋاتقاندىن كېيىن شۇنداقلا كەلدى ئۇقبەت ئىبنى ئەبى مۇئەيت. كېلىپ قالدى دەيدۇ. كېلىپ شۇنىڭ بىلەن تۇتتى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۈرىسىنىچۇ تۇتتى. مەنكەب، مانا نېمە، دولىسى. يەنى مۈرىسىنىچۇ تۇتتى. ۋە لەۋۋە ۋە قاتلىدى. بۇ يەردە ئۇقبەت ئەبۇ مۇئەيت مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كىيىمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوينىغىچۇ قاتلىدى. كىيىمىنى ئاپىرىپلا، تۇتۇپ، كىيىمىنى نېمە قىلىپ، مۇشۇ بوينىغا سېپتى ئەمدى. مۇشۇنداقچۇ قىلدى. شۇ بىلەن سىقتى. شۇ ئۇقبەت ئەبى مۇئەيت پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ناھايىتى قاتتىق سىقىۋەتتى. يەنى ناماز ئوقۇۋاتقان جايغا كېلىپلا، كىيىمىنى ئېلىپلا، كىيگۈدە سىقىپ بۇ يەرگە ئاپىرىپ تاس قالدى، سىقىۋاتىدۇ. خەنەقە دېگەن سىققان ئۆزىنى دەيدۇ، خەنەق دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئالدىدا كىرىپ، ئۇ ئادەم كەلدى. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم كېلىپ، بۇ ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيتنىڭكى مۈرىسىنى تۇتتى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدى؟ دەپ ئىتتى. نېمە قىلىۋاتىسەن؟ دەپ ئىتتىپ ۋە دېدى. أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاءكم بالبينات من ربكم. شۇ دېدى. ئايا بىر ئادەمنىكى ئۇ ئادەم، مانا مېنىڭ رەببىم ئاللا دەۋاتقان ئادەمنى سەن ئۆلتۈرەمسەن؟ سىلەر ئۆلتۈرەمسىلەر؟ جەزمەن بۇ ئادەم سىلىگە، سىلىنىڭكى رەببىڭنىڭكى ئۆزىدىن مانا بىر قانچە دەلىل، پاكىتلار، نېمە قىلغان ھۆججەتلەرنى شۇ ئەكەلگەن تۇرسا، ئۆزىدىكى پەيغەمبەر ئىكەنلىكى رەسمىي ئىسپاتلايدىغان مۆجىزە خاراكتېرلىك مۆجىزىلەرنى، پاكىتلارنى ئەكەلگەن تۇرسا، ئەكەلگەن تۇرغان ئادەمنى بىكار، بىكار مېنىڭ رەببىم ئاللا دەۋاتقان ئادەمنى سىلەر نېمە ئۈچۈن ئۆلتۈرىسەن؟ دەپ، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇ ئۇقبەت ئەبى مۇئەيتنىڭكى مۈرىسىنى تۇتۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ نېمە قىلغانتى؟ ئايرىغانتى. دەيدۇ. مانا مۇشۇ ئەھۋال، مانا شۇ ئەڭ قاتتىق ئىش بولغانلىقى قاتارىدا مۇشۇ ئەمدى. ئەڭ ئەمدى شۇ ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاسنىڭكى بىلىدىغىنى شۇ ئىكەن. ئەمما يەنە بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا ئەبۇ جەھىل قاتارلىقلارنى، ۋاي كىم، مۇشۇ يەردە كىم تۆگە ئۆلتۈردى بۈگۈن؟ ئۆلتۈرگەن بولسا، ئۇ تۆگىلەرنىڭكى ئىچ قانىنى ئەكېلىدۇ دەيدۇ. ئەكەلگەندە، ۋاي مەن ئەكېلىمەن دەپ يۈگۈرۈپ بېرىپ، بۇ بىرسى بەتبەخت بولغان. شۇ ئۇنى ئەكىرىپ ئەكەلگەندە، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا دۈمبىسىگە ئاتىدۇ. بۇمۇ ناھايىتى ئېغىرتى. مۇشۇنداق ھاقارەتلىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مۇشۇنداق بوزەك قىلغان. مۇشۇنداق كەمسىتكەن. دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزى، أتقتلون رجلا أن يقول ربي الله دېگەن، بىز ھازىر تەپسىردە ئوقۇۋاتقان سۈرە مۇئمىن ياكى غافىر دېگەن بۇ سۈرىنىڭ ئىچىدە شۇ باركەن. شۇ ئايەت. شۇ ما ئايەت. ما ئىمام بۇخارىي ما ھەدىس كەلتۈرۈش سەۋەبچى شۇ. سۈرەتۇ ھامىم ئەس-سەجدەتى. بۇ ھامىم سەجدە دېگەن سۈرىنىڭكى بەزى كەلىمە ۋە ئايەتلىرىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھامىم. بۇنى ھۇرۇپۇ مۇقەتتە دەيمىز، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك. بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئىسىممۇ ياكى بولمايدۇ، ھام ۋە مىمدىن تەركىب تاپقان مۇشۇنداق نەرسىمۇ؟ ئۇنىڭ ئىسمى بولسا، بۇنىڭكى مەنىسى نېمە؟ دېگەنلىكنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز ئوتتۇرىدا جىق، يەنى مۇپەسسىرلارنىڭ ئۆزىدە شۇنداق تەپسىل نېمە قىلىدۇ، بۇنى، ئوخشىمىغان پىكىرلەرنىچۇ بۇ يەردە يۈرگۈزىدۇ. مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، 30 ئەتراپىدا گەپ باركەن، مۇشۇ ھۇرۇپۇ مۇقەتتە. مەسىلەن، ئەلىپ لام مىم، ئەلىپ لام را، ھامىم، دېگەنلىدەك، تاھا، ياسىن دېگەنلىدەك، مانا مۇشۇ ھۇرۇپۇل مۇقەتتە دەيدۇ. مۇشۇ ھۇرۇپنىڭكى مەنىسى ئۈستىدە ئاشتاق جىقچۇ گەپ باركەن. مانا ئالدى ھازىر ما دەرسنىڭ بېشىمىزدا ئوقۇغانغا ئاساسەن، بەزىلەر بۇنى ئىسىم، بەزىلەر بۇ ئاللا تائالانىڭكى قەسەم، دەپ مۇشتاق دەيدىغان نېمە بار، كۆز قاراشلىرىچۇ بار. يەنە بەزىلەر بۇ ھۇرۇپ مۇقەتتە بولۇپ، بۇنىڭكى مۇرادىنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئاللا ئۆزى بىلىدۇ. نېمە بولىدۇ؟ ئۆزى بىلىدۇ. يەنە بىرسىگە، مانا ھازىر دېگەندەك، ھامىم دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدىكى 28 ھەرپنىڭكى ئىچىدە بولۇۋاتقان، مانا ھە بىلەن مىمدىن ئىبارەت بولغان ھەرپ. بۇ قۇرئانى كەرىم، مانا مۇشۇ ھا ۋە مىمدىن تەركىب تاپقان مۇشۇ كەلىمىلەر ۋە بۇنىڭ كالام بولدى. ئايەت بولدى. بۇ مۇشۇنىڭ ئۆزى تەركىب تاپتى. ئۇنداق قۇرئانى كەرىم سەن، ھەر ھۇرۇپ، مانا ئەرەب ھۇرۇپ ھىجائىينىڭ ئىچىدىكى بولغان، سېنىڭ تىلىڭ ئىچىدە بولغان ھەر نېمە بۇ؟ مانا بۇ سۆز. بۇ سۆز بولغاندىن كېيىن، ئەگەر سەن بۇنى ئاللانىڭ سۆزى دېمەي، مۇھەممەدنىڭ سۆزى دېگەن بولساڭ، مۇھەممەدمۇ ساڭا ئوخشاش بىر ئادەم. ئۇمۇ شۇ 28 ھەرپتىن ئۇ چاغنىڭ نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ، مانا ئۇ تەركىبكە بۇ گەپ قىلغان بولىدۇ. سەن ئۇنداق بولسا، سەنمۇ مۇھەممەدكە ئوخشاش ئادەم بولغاندىن كېيىن سەنمۇ كەلتۈر، كەلتۈرۈپ باق دېگەن نېمە ئۇ؟ گەپ بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن شۇڭا ئاللا تائالا بۇ يەردە ھامىم دەپ ياكى ئەلىپ لام ياكى بولمايدۇ ئەلىپ لام را دېگەنلىدەك مۇشۇنداق نېمە شۇ دېگەن شۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە يېزىلىشتا ھەمى دەپ يېزىلىدۇ، ئەمما ئوقۇلۇشتا ھامىم دەپ ھانى نېمە قىلىمىز؟ سوزىمىز. مىم دەپ سوزىدىغان نېمە بار؟ ئادەت شۇ بار، مۇشۇنداق ئوقۇيمىز ئەمدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋە دېدى تاۋۇس ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، ئىئتىيا تەۋھەن، ئىئتىيا تەۋھەن دېگەن گەپ، ئەتىيا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا ئاسماننى يارىتىپ، ئاسمان زېمىننى يارىتىپ، بىز ئۇنىڭغا دېدۇقكى، ئىئتىيا تەۋئەن ئەۋ كەرھەن. سىلى كېلىڭلار، سىلى كېلىڭلار، نېمە، بويسۇنۇپ، ياكى مەجبۇر بولغان ھالەتتە قانداقلىكى بولسا بىزگە كېلىڭلار دېگەن گەپ. بۇ يەردە ئىئتىيا دېگەن گەپ ئەتا يەتىدىن چىققان، راما يەرمىگە ئوخشاش، يەما راما يەرمىنىڭكى ئەمرى نېمە قىلدى؟ ئىرمى. ئۇنداق بولغاندىكىن ئەتا يەتىنىڭكى ئەمرى نېمە ئۇ؟ ئىئتى بولىدۇ. ئىئتىنىڭكى تەسنىيىسى ئىئتىيا. ئىرمى، ئىرمىيا دېگەندەك ئىئتى، ئىئتىيا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەتا دېگەن گەپنىڭ مەنىسى نېمە؟ كەلدى دېگەن گەپ. جائە دېگەن مەنىدە. جائە مەنىدە بولغاندىكىن بۇ يەردە دەيدۇ ئىمام بۇخارىي. بۇ يەردە ئىئتىيا دېگەن گەپنىڭكى مەنىسى ئۆزىنى نېمە دېگەن گەپ؟ ئەتىيا. ئەتا يۇتى نېمە دېگەن گەپ؟ ئەتا يۇتى دېگەن بەردى دېگەن گەپ. ئەتا يۇتى ئىتائەن بەردى دېگەن گەپ. يەنى بىز ئۇ زېمىن، ئاسمانغا دېدۇقكى، بېرىڭلار سىلەر، نېمىنى بېرىڭلار؟ بويسۇنۇش ياكى مەجبۇر نەرسىگە بىز بېرىڭلار دېدۇق دېگەن گەپ. يەنى سىلەر ئۈچۈن بىز بېرىڭلار دېگەن گەپ بولدى دەيدۇ. دېسە، بۇ يەردە ئۆلىمالىرىمىز بۇ يەردە بۇ ئىمام بۇخارىينىڭكى، ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە ئىئتىيا دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەتىيا دەپ تەپسىر قىلىشى دېگەندەك نېمە ئەمەس، ئۇ ئوبدان ئەمەس دەپ نېمە قىلىدۇ، ئۇنداقچۇ قارايدۇ. نېمىشقا؟ ئىئتىيا دېگەن گەپ، ئىئتى دېگەن كەلدى دېگەن گەپ، بۇ يەردە مۇنداق كەلدى يېنىغا دېگەن گەپ بولىدۇ. ئەتى دېگەن گەپ نېمە ئۇ؟ بەردى. ئەتا يۇتى دېگەن بەردى دېگەندىن بولىدۇ. گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەسلىدە ئېھتىيات دېمەك، ئۇ چاغدا بۇ سۇلاسى مۇجەررەتنىڭكى مەنىسى شۇ. ئەمما بۇنى نېمە دەيدۇ؟ سۇلاسى مەزىدنىڭكى بابى بولغان بولسا، ئەتا. مانا ئاتا، ئاتا، يۇتى بولغان بولسا، ئۇ چاغدا كەلتۈر دېگەن گەپ بولىدۇ. كەلتۈر دېگەن بولغاندىكى كەلتۈرۈش دېگەن گەپ ئەتانىڭكى مەنىسى ئوخشاش. يەنى بەردى، يەنى بىر نەرسە بەردى دېگەن كەلتۈردى دېگەن شۇ گەپ بولىدۇ. بۇ بۇنداق بولاتتى. شۇڭا بەزى ئۆلىمالار بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئېتىيا دېگەن گەپنىڭ ئۆزى ئاتىيا. يەنى ئەتا، يۇتى، ئىتائەن، يەنى ئاتا، نېمە؟ يۇتى، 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 ئىتائەن دەپ، ئۇنىڭكى ئەمرى ئاتى دەپ كېلىدۇ. يەنى ئەتى دېگەندەك ئاتى دەپ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەزى قىرائىتىمىزدە ئاتى، ئاتىيا دەپ مۇنداقچە ئوقۇيدۇ. بۇ بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئاشۇ مەنىسىنى بىلدۈرىدۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا ئاسمان زېمىننى يارىتىپ، مانا ئاسمان زېمىننى ياراتقاندىن كېيىن ئاللا تائالا شۇ ئاسمان زېمىنغا بىز دېدۇق دەيدۇ، سەن بىزنىڭكى بۇيرۇقىمىزغا بويسۇنۇپ، نېمە دېگەن بولسا ئۆزۈڭنىڭ ئىچىدىكى نەرسە ئەكىرىپ، بىزنىڭ بۇيرۇقىمىزغا بويسۇن. نېمە دېسەك بىز شۇ ئىشنى شۇ قىل. دېگەن نېمىدە؟ مەنىدە. ئاندىن ئۇنى مۇشتاق شۇ قىلدۇق. ئاندىن ئۇنىڭ كېيىن مانا بۇ ئاسمان زېمىننىڭ ھەممىسى بىزگە بويسۇنۇپ، بىزنىڭ نېمە دېسەك شۇ بويىچە مېڭىپ، مانا ئاشۇنداق ئۆز ئوربىتىدا مۇشتاق بىر-بىرسى ئايلىنىپ مۇشتاق شۇ قىلدى دېگەن شۇ مەنىدە. قالەتا ئەتەينا تائىئىن. دېدى بۇ ئاسمان بىلەن بۇ زېمىن، كەلدۇق بىز، مانا بويسۇنغان ھالەتتە شۇ كەلدۇق. دېدى، يەنى نېمە دېگەن گەپ؟ ئەتەينا دېگەن گەپ، ئەتەينا دېگەن گەپ. يەنى بەردۇق دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. بۇ ئەتەينا دېگەندە توغرا بىر مەنىچۇ بولمىدى دەپ شۇ ئۇشتاقنى قىلىدۇ، قارايدۇ. ئەمدى دېدى مىنھال. مىنھال دېگەن بىر ئادەم باركەن، ناھايىتى كاتتا. بۇ مىنھال دېگەن ئادەم سەئىد ئىبنى جۇبەير دېگەن ناھايىتى كاتتا مەدىنەنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ، يەنە پۇقاھا سەبئە دەيدۇ، شۇنىڭكى قاتارىدا بولغان بىر ئادەم. بۇ سەئىد ئىبنى جۇبەير دېگەن ئادەمدىن رىۋايەت تۆۋەنكى گەپنى دەپتۇ. دېدى بۇ سەئىد ئىبنى جۇبەير. دېدى بىر ئادەم ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئادەم مۇشتاقچۇ دېدى دەيدۇ. يەنى بۇ يەردە سەئىد ئىبن جۇبەير، مانا بۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ نېمىسى، ئۇ شاگىرتى. شاگىرتى بولغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئىبن ئابباسنىڭكى سورۇندا بىر ئادەم. بۇ يەردە بىر ئادەم دېگىنى ناپى ئىبن ئەزرەق دەيدىغان خاۋارىجنىڭكى ئىچىدە چىققان خاۋارىج بولغان ناپى ئىبن ئەزرەقنىڭكى باش نېمىسى بولۇپ، ئۇ خاۋارىجلاردىن بىر بۆلۈنۈپ چىققان نېمە بار؟ ئەزارىقە بار. شۇ ئەزارىقىنىڭكى بېشى نېمە ئۇ؟ ناپى ئىبن ئەزرەق دېگەن ئادەم. بۇ خاۋارىج. بۇ خاۋارىج باشتا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەككىدە شۇ يەردە سورۇندا تۇرۇپ، گەپنى ئاڭلاپ، بىر نەرسە سۆرەپ، سوراپ، مۇشۇنداق قىلغان بىر ئادەمگە ناھايىتى قاملاشمىغان سورۇندا سوراپ. شۇ ئادەم، بۇ ئادەم شۇتى دەيدۇ، ما رەجۇل دېگەن ئادەم. شۇ ئادەم كېلىپ ئىبن ئابباس شۇنداق دەپتۇ. جەزمەن مەن تاپىمەن قۇرئانى كەرىمدە بىر نەچچە نەرسىلەرنىكى ئۇ ماڭا مۇختەلىپ بولىدۇ. ماڭا نېمە ئۇ؟ زىت كېلىدۇ. ياكى ماڭا مۈشكۈل بولىدۇ. نېمە ئۇ؟ بىر ئايەتنى زاھىر قارىسام، بىرسى بىر نەرسە دەيدۇ، يەنە بىرسى بىر نېمە دەيدۇ، يەنە بىرسى بىر نېمە دەيدۇ. مۇشتاق كېلىپ قالىدۇ بۇ. مەن بۇنى ئۇقمايۋاتىمەن، دەپتۇ. ئەھلى زاھىر. خاۋارىج دېگەن ئەھلى زاھىر شۇ. چۈنكى ئۇلار ئەھلى زاھىر دېگەن، يەنى خاۋارىج دېگەن ئەھلى زاھىرغا ئوخشاش. خاۋارىجنىڭكى بىر مەنىسى ئۇ ئەھلى زاھىر. يەنى بۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى زاھىر مەنىسىگە قاراپ، شۇنىڭغا قاراپ نېمە قىلىدۇ؟ مەنە ئېيتىدۇ. ئۇنى ئىككىسى سېلىشتۇرۇشنى ئۇقمايدۇ. ئايا بۇ يەردە ھەرگىز قىلمايدۇ. ھازىرقى نېمىدە؟ ئەھلى زاھىردەك. ھازىرقى ھەدىس ئىنكارچىلىرىدەك. ھەدىس ئىنكارچىلىرىنى كەلتۈرۈۋاتقان ئايەتنىڭ ئۆزىگە قارىساق، بۇ پەقەت شۇ مەزمۇندىكى بىر ئايەتنى كەلتۈرىدۇ. ئۇنىڭدىن باشقا ئايەتنى ئوقۇغۇچى ئۇقمايدۇ، ھەم كۆزى كۆرمەيدۇ، ھەم ئۇ يەرنىڭكى ئۆزى سېلىشتۇرۇپ ئۇقمايدۇ. بۇ نېمە؟ ئەھلى زاھىر. بۇ ئەھلى زاھىر. بۇ ئادەممۇ قوپۇپ شۇنداق دەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ قۇرئان ئايەت ئوقۇسام ماۋۇ، بۇ يەردە بىر بار دەيدۇ، بىردەم بىر نېمە دەيدۇ، بىر نېمە دەيدۇ. مۇشتاق بولۇپ قالدى ماڭا. ياكى بولمايدۇ، مېنىڭكى ئەقلىمگە زىت كېلىپ قالدى دېگەن گەپ. بۇ مېنىڭكى ئۆزىنىڭكى ئەقلى بار ئەمدى. توغرا ئەقلى بار. لېكىن بۇ ئەقىلگە قۇرئانى كەرىم زىت كېلىۋاتىدۇ بۇ. قانداق گەپ بۇ؟ مېنىڭ ئەقلىم مۇۋاپىق ئەمەس ھازىرقى مانا نېمىدە. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم. قاۋۇ دېسە، شۇڭا دەپتۇ. مەن تۆۋەنكى بىر تۆت خىل سوئال بار. تۆت خىل سوئالنىڭ ئۆزىدە بىر ئايەت كەلتۈرۈپ دەيدۇ. مانا دېدى بۇ ھېلىقى ئادەم، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «فلا أنساب بينهم يومئذ ولا يتساءلون» دېدى. ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا نەسەب يوق. ما مېنىڭ بالامكەن، ما مېنىڭكى ئايالىمكەن، ما مېنىڭ قىزىمكەن، ما مېنىڭكى ئاكام ئىنىمكەن دەيدىغان بىر نەرسە ئۇ كۈنلەردە يوق. ئۇ يەردە ھېچ ئەسقاتمايدۇ. ولا يتساءلون. ۋە ئۇ كۈننىڭ ئۆزىدە بىر-بىرسىدىن بۇ توغرىلىق، ۋاي سىز ئاتا، ۋاي قىزىم، ۋاي ئوغلۇم، ۋاي ئاكا ئىنىم، ۋاي ئاتام دەيدىغان گەپچۇ سوراش يوق دەيدۇ بۇ ئايەتتە. بۇ ئايەت بۇ. ئەمدى يەنە بىر ئايەتتە مانا، «وأقبل بعضهم على بعض يتساءلون» دەپ بار. مانا كېلىدۇ، ئالدىدا قىلىپ كەلدى، ئۇلارنىڭ بەزى بەزىگە ھالىتىگە سوراۋاتىدۇ. سورىغان ھالەتتە كېلىدۇ دەيدۇ. ما ئايەتتە سورايدىغان ئىشچۇ يوق دەۋاتىدۇ، بۇ ئىككى زىت كېلىپ قالدى ئۇ بىلەن. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ دەپتۇ. سوئالنىڭ بىرسى مۇشۇ. بىرىنچى سوئال. ئىككىنچى سوئال. ۋە گەپ قىلمايدۇ، «ولا يكتمون الله حديثا» دېگەن نېمە؟ ئايەت. بۇ سۈرە نىسادا. ۋە گەپ قىلالمايدۇ ئۇلار، ئاللا تائالا، يەنى يوشۇرالمايدۇ ئۇلار، ئاللاغا بىر سۆزنى يوشۇرالمايدۇ. ئاللا تائالا سۆزنىچۇ يوشۇرالمايدۇ. ھەممىنىچۇ دەيدۇ دېگەن گەپ. دېگەندىكىن، ئەمدى ئاللا تائالا يەنە بىر ئايەتتە، «والله ربنا ما كنا مشركين» دەيدۇ دېدى. مانا قەسەم ئاللاغىكى، مېنىڭ بىزنىڭ رەببىمىز بىلەن قەسەم قىلىمىزكى، ئاللا بىلەن قەسەمكى، بولمىغان ئىدۇق، مۇشرىك بولمىغان ئىدۇق. بىز مۇشرىك ئەمەستۇق، دەيدۇ بۇ مۇشرىكلار. مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشرىك تۇرغان مۇشرىكلارنىڭ ئۆزى بىز مۇشرىك ئەمەس دەپ، ئۆزى مۇشرىكنى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ سۇقىدۇ. ما يەردە سۇقالمايدۇ دېدى. ما ئايەتنىڭ ئۆزىدە سۇقىدۇ دېدى. نېمە قىلدى بۇنى؟ يالغان گەپ قىلىدۇ سۇقۇپ دېدى. بۇ زىت كېلىپ قالدى مانا. ئەمدى بۇ ئايەتتە مۇنداق. جەزمەن سۇقتىلار ئۇلار ما ئايەتتە نېمە قىلدى؟ ئۆزىنىڭكى نىيىتىدىكى ئۆزىنىڭ ئەسلى قىياپىتى سۇقتى. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئىككىنچى سوئال. ئۈچىنچى سوئال. أم السماء بناها دېگەن سۈرە نازىئاتتا بىر ئايەت بار. مانا دەھاھا دېگەن ئايەتكىچىلىك. مانا ياكى ئۇ، ئۇلا قاتتىقمۇ، بۇ قاتتىقمۇ ياكى ئاسماننى ياراتقان كىشىنىڭكى كۈچى بەك قاتتىق بولامدۇ؟ دەپ، أم السماء بناها، والأرض بعد دحاها. شۇغۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىكى زېمىننىڭكى ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇنى دەھۋ قىلدى. يەنى كېڭەيتتى دېگەن ئايەت بار. بۇ ئايەتتە ئاللا تائالا مانا ئاسماننى باشتا ياراتتى دېگەن گەپ. ئۇنىڭدىكى زېمىننىچۇ ياراتتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ ئايەتتە دەيدۇ بۇ ئادەم. زىكىر قىلدى ئاللا تائالا ئاسماندىكى يارىتىشنى، زېمىندىكى يارىتىشنىڭ ئالدىدىچۇ ياراتتى دېگەن گەپنى قىلدى بۇ ئايەتتە. ئاندىن كېيىن دېدى ئاللا تائالا، «أئنكم تكفرون بالذي خلق الأرض في يومين إلى طائعين» دېگەن ئايەتنى گەپنى قىلدى. ئاندىن كېيىن جەزمەن سىلەر كاپىر بولسا، ئانداق بىر زاتقىكى زېمىننى ئىككى كۈندە ياراتتى. زېمىننى ئىككى كۈندە ياراتتى دەپ بۇ گەپنى قىلدى. تائىن دېگەن كەچلىك. ئاندىن كېيىن زىكىر قىلدى ئاللا تائالا مانىدا زېمىننى، زېمىننىڭكى ئالدىدا نېمە قىلىشنى، زېمىن، ئاسماننىڭكى ئالدىدا زېمىننى ياراتقاننى گەپنى قىلدى. يەنى ئاسماننىڭ ئالدىدا زېمىننى ياراتتۇق، مۇشتاق قىلدۇق دېگەن گەپ. ئا ئايەتنىڭ ئۆزىدە ئاسماندىن كېيىن، ئاسماننى باش يارىتىپ، ئۇنى زېمىننى دېدۇق. مانىدا زېمىننى باش يارىتىپ، زېمىننى، ئاسماننى كېيىن ياراتتى دېگەن گەپ. ئىككىسى زىت كېلىپ قالدىغۇ بۇ، دەپتۇ. بۇ ئىككىسى زىت كېلىپ قالدى دەيدۇ. بۇ ئۈچىنچى سوئال. تۆتىنچى سوئال. وكان الله غفورا رحيما، عزيزا حكيما، سميعا بصيرا دەيدۇ ئاللا قۇرئانى كەرىمدە ئۆزىنى سۈپەتلەپ. نېمە دېگەن گەپ؟ بولدى، ئاللا تائالا مەغپىرەت قىلغۇچى بولدى، رەھىم قىلغۇچى بولدى دېگەن گەپ. شۇنىڭدەك ئاللا تائالا ئەزىز بولدى، ھېكمەتلىكچى بولدى. شۇنىڭدەك ئاللا تائالا ئاڭلىغۇچى بولدى ۋە كۆرگۈچى بولدى دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ مەنىسى نېمە؟ دەيدۇ بۇ، كأنه كان ثم مضى دەيدۇ. مانا بۇنىڭكى مەنىسى، يەنى ئاللا تائالا مانا ئاڭلىغۇچى بولدى ۋە كۆرگۈچى بولدى دېگەن گەپ. يەنى گويا ئاللا تائالا بۇرۇن بولدى. كان دېگەن نېمە؟ مازى. مازى بولغاندىكىن ئاللا تائالا بۇرۇن ئاڭلايتتى، كۆرەتتى، ئىززەتلىكتى، ئاڭلايتتى، بەسىرەتلىكتى، مۇشتاقتى. مۇشۇنداقتى ئاللا. بۇرۇن ئاشتاقتى. بۇرۇن ئاشتاق بولۇپ مۇشتاقتى. ئۇنىڭدىن كېيىن قانداق بوپتۇ ئاندىن كېيىن بىر قاتار بوپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مۇشتاق يۈرۈپتۇ. مازى دېگەن گەپ نېمە؟ بۇرۇن مۇشۇنداقتى، يەنى ئاللا تائالا ئەزىز ئەلىمتى، دى دېگەن گەپنىڭ ئۆزى بۇرۇن ئاشۇنداق رەھىم، راھمانتى، رەھىم، ئاشۇنداق نېمىتى ئۇ؟ غاپۇرۇن رەھىمتى، بۇرۇن ئاشۇنداقتى. ئۇنىڭدىن كېيىن ئۇ رەھىم، غاپۇر دېگەن گەپنىڭ ئۆزى ياراتقان ۋاقتى ئۆزى پەيدا بولۇپ كەپتۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ئاللا تائالا بۇرۇن راھمان، رەھىم يا قۇرئاندا دەۋاتقان سۈپەتنىڭ ھەممىسى بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن سۈپەتنىڭ ئۆزى كېيىن ئاندىن كېيىن مانا مەخلۇقات ياراتقان پەيدا بولغان بولسا، بۇ قانداق ئىلاھ بولىدۇ بۇ؟ دەپتۇ. تۆت سوئال. ئەمدى بۇ سوئالنى قويۇشنىڭكى نېمىسىگە قارىساق، ئەنە بۇ ئادەملەرنىڭ ئۆزى پەقەت يا ئوقۇمىغان، ئوقۇسىمۇ تازا ئىلمىنىڭ نېمىسى ئوقۇمىغان. ئۇ چاغدا ئوقۇشنىڭكى نېمىسى ئۇنچىۋالا بولمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى سۆھبەتتە تۇرۇپ ئاشتاق قىلىدىغان گەپ. تۇرسىمۇ ئۇ ھېلىقى ئومۇمىي كاللىسى، يەنە بىر ئايەت باشقا سېلىشتۇرالماي، شۇنىڭ بىلەن بۇلىنىپ قاتقان گەپ، ئۇنىڭغا ئۇنىمايۋاتقان گەپ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا مۇنداق دەيدۇ. دېدى ئىبن ئابباس، «فلا أنساب بينهم ولا يتساءلون» دېگەننىڭ مەنىسى مۇنداق. ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا نەسەبچۇ يوق ۋە ئۇلارنىڭ چوڭىسى ئۇلار بىر-بىرى سوراشمايدۇ دېگەن گەپنىڭكى ئايەتنى قاراتقان يېرى ئۇ بىرىنچى سۈرىدىكى گەپ. يەنى ئاللا تائالا ئىسرائىل ئەلەيھىسسالامنى سۇرنى تۇتۇپ تۇرىدۇ. تۇتۇپ تۇرغاندىن كېيىن بۇرىغان ۋاقتى، بىرىنچى قېتىم بۇرىغان ۋاقتى نېمە بولىدۇ؟ ئاشۇ قوپىدۇ، ئاشۇ ھەممىسى ئۆلىدۇ. ئۆلگەن ۋاقتىنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ ئۇ؟ بىرىنچى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە بىر-بىرسىنى، مانا، قەيەردە ئاپامكەن، قەيەردە نېمە ئىكەن، ئۇنداق ئىشچۇ، ئۇنچۇ، ئۇنداقچۇ بولمايدۇ. ھەممىسى شۇ مۇشۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن پۈۋلىنىدۇ، يەنە بىر سۇرنى نېمە قىلىدۇ؟ پۈۋلىنىدۇ. يەنە بىر سۇرنى پۈۋلەنگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئايەتكە ئاساسەن. ئۇنىڭدىن كېيىن مانا، ئاندىن كېيىن ئاسمان زېمىندىكى كىشىلەرنىڭ ھەممىسى ئۆلىدۇ، پەقەت ئاللا خالىغان كىشى نېمە قىلمايدۇ؟ ئۆلمەيدۇ. دېگەن گەپ شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ ۋاقىت ئۆزىدە ئۇ يەردە نەسەبمۇ بولمايدۇ، ئۇلار بىر-بىرسى سوراشقا ھېچقانداق نېمىسى شۇ ئىشىمۇ بولمايدۇ. ئاشۇ تارتقان ۋاقىت ئۆزىدە. مانا نېمە قىلىدۇ؟ تارتقان ۋاقىت ھېچقانداق ئادەم سورىمايدىغان گەپ. سورىماي، ئۇ ھەممە ئادەم نېمە بولغان دەپ، ئاشۇ چاراۋ-چۇرۇق قىلىشىپ، مۇشۇنداق قىلىدىغان گەپ. ۋاي ئايال مېنىڭ دەيدىغان ئايالىم نەدە؟ ۋاي بالام نەدە دېگەن گەپچۇ بولمايدۇ. ئايەتنىڭكى قاراتقان يېرىچۇ ئاۋۇ دەيدۇ. ئاندىن كېيىن ئاخىرقى قېتىمقى سۇر تارتقان ۋاقتىدا، «وأقبل بعضهم على بعض يتساءلون.» ئەمدى ئىككىنچى قېتىم سۇرنى تارتىپ ئاشۇ ئەكەلگەن ۋاقتىدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قوپىدۇ، قوپۇپ، بۇ ئادەمنى ئاندىن سوت مەيدانىغا بېرىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن بىر-بىرسى ئالدىغا، «ۋاي بالام قېنى، ۋاي خوتۇنۇم قېنى، ۋاي ئېرىم قېنى» دەپ شۇ ۋاقتىدا قاراتقان گەپ بۇ. بۇ ئايەتنىڭكى ئىككى ئايەتنى قاراتقان تەرىپى، مەنىسى ئوخشاش بولسىمۇ، بۇنى قاراتقان تەرىپى ئىككى خىل ھالەت. بىرسى سۇرنى تارتىشنىڭكى ئالدىدا، يەنە بىر ئاخىرقى سۇرنى تارتىش ئالدىدا، يەنە بىرسى ئىككىنچى ئاخىرقى سۇرنى تارتىپ بولغاندىن كېيىن، خەقلەر سوت مەيدانىغا بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بىر-بىرى سورىشىپ، «ۋاي قەيەردىدۇ، مۇنداقتۇ» دەيدىغان مۇشۇنداق شۇ ئايەت، مۇشۇ قاراتقان گەپ دەيدۇ. ئەمما ئاللا تائالانىڭكى «ما كنا مشركين ولا يكتمون الله حديثا» دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇنىڭكى مەنىسى مۇنداق. مانا بۇلار ئاللا تائالا ھېچقانداق بىر نەرسە سۇقالمايدۇ. سۇقالمايدۇ دەپ، بىز ئۇلار نېمە دېگەن گەپ، سۇقالمايدۇ دەپ، بۇ يەردە ئاندىن كېيىن، «ۋاي، بىز مۇشرىك بولمىدۇق» دېگەن ئىككى گەپنىڭ مەنىسى مۇنداق. جەزمەن ئاللا تائالا، مەن ئىخلاس ئەھلىلىرىگە ئاللا تائالا ئۇلارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ. ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان كىشىلەرنىڭ گۇناھىنى شۇ مەغپىرەت قىلىدۇ. ۋە دەيدۇ مۇشرىكلار ئۇلار. كېلىڭلار، دەيمىز بىز، «لم نكن مشركين» دەيمىز. بىز ئاللا تائالا قاراپ باقساق، ھە، مۇسۇلمان مۇئمىنلارنىڭ گۇناھىنى ئەپۇ قىلىپ، ھە، مېڭىڭلار، جەننەتكە كىرىڭلار دېگەندىن كېيىن، بىز ئۇنى كۆرۈپ، شۇنىڭ بىلەن، ۋوي، كېلىڭلار، بىزمۇ نېمە قىلدى؟ ۋوي، بىز مۇشرىك ئەمەستۇق، بىز مۇئمىنتۇق دەۋالدى دەيدىغان گەپ. مۇشۇنداق دەۋالدى دەيدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ بۇ گەپنىڭ ئۆزىدە، مانا بۇ گەپنىڭ ئۆزىدە، مانا بىز مۇشرىك بولمىغانتۇق دېگەن گەپنى شۇ ۋاقىتتا دەيدۇ ئۇنى. قاراتقان يېرى شۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئاشۇنداق دەپ تۇرۇۋالغاندىن كېيىن ئاغزىدا، ئاندىن قانداق قىلىدۇ ئاندىن؟ مۆھۈر بېسىلىدۇ، ئۇلارنىڭ ئاغزىلىرىغا مۆھۈر بېسىلىدۇ. گەپ قىلما، دەپ ئاغزىغا مۆھۈر بېسىپ، تۇۋاقلايدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى ئۇلارنىڭكى قوللىرى شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ سۆزلەيدۇ. سۆزلىگەن ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى تونۇيدۇ، شۇنىڭدىكى جەزمەن ئاللا، مانا، ھېچقانداق بىر سۆزنى ئاللاغا يوشۇرمايدىكەن. يەنى ئۇلار ھېچقانداق بىر سۆزنى ئاللاغا يوشۇرمايدۇ، يوشۇرالمايدۇ دېگىنى، ئاشۇ ھېلىقى ئاغزىنى تۇۋاقلاپ، قولىنى، پۇتىنى، ئەزانىڭ ئۆزىنى شاھىت قىلغان ۋاقتىدا ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلالمايدۇ، سوقالمايدۇ دېگەن گەپ. ئۇ ئايەتنى قاراتقان تەرىپى نېمە؟ ئىككى. ئىككى ئايەتنىڭ ئىككى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە زىتلىقچۇ يوق دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى يەنە شۇ ۋاقىت ئۆزىدە ئاللانىڭكى ئىلمىنىڭكى نەزىرىدە يەۋەددۇللەزى كەپەرۇ. يەنە ئاشۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مانا ھېچقانداق بىر سۆزنى مانا ئاشۇ يوشۇرۇش بولماي، ئاغزىنى ئېتىپ، مانا قولى، پۇتى، ئەزالىرى ھەممىسى گۇۋاھلىق بېرىپ، ئانداق قىلغان، مۇنداق قىلغان دەيدىغان گەپ. مانا ئەل-يەۋمە نەختىمۇ ئەلا ئەفۋاھىھىم ۋە تۇكەللىمۇنا ئەيدىھىم ۋە تەشھەدۇ ئەرجۇلۇھۇم دېگەندەك. دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە كاپىرلار نېمە بولغاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە يەۋەددۇللەزى كەپەرۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ ئۆزى مانا ئارزۇ قىلىپ كېتىدىكى، لەۋ تۇساۋۋىبىھىمۇل ئەرز. مانا بۇلارنىڭ ئۆزى زېمىن بىلەن بىللە قوشۇپلا يوقلاپ قالغان بولسىكىن. دەيدىغان نېمىچۇ شۇ، شۇ. بۇ گەپنى شۇ ۋاقىت ئۈچۈن دەيدۇ، دەيدۇ. ئەمدى ئۈچىنچى سوئالغا كەلسەك، جاۋابىغا كەلسەك، دەيدۇ ئىبن ئابباس. ئاللا تائالا زېمىننى ئىككى كۈندە ياراتتى. باشتا زېمىننى ياراتتى. شۇ، مۇشۇنداق ياراتتى. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئاسماننىچۇ ياراتتى. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا ئاسمانغا رەسمىي نېمە بولدى؟ مۇستەۋى بولدى. شۇنىڭ بىلەن ئاسمانغا رەسمىي ئىگىدارچىلىق قىلىپ، رەسمىي ئۇنى يارىتىپ ئاشتاققاندىن كېيىن، ئاللا تائالا بۇ ئاسماننى يەنە بىر ئىككى كۈندە نېمە قىلدى؟ ئۇنىچۇ ياراتتى. ئىككى كۈندە ئۇ ئاسماننى، يۇلتۇز ھەممىنى مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، باشتا ئىككى كۈندە ئاشۇ يەر شارىدىن ئىبارەت بولغان چوڭ نەرسە يارىتىپ شۇنداق قويدى. قويغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئاسماننى ياراتتى. يەنى زېمىننى باشتا ياراتتى. بۇنى گەپ يوق. ئۇنىڭدىن كېيىن ئاسماننى ياراتتى. بۇنى ئىككى كۈندە، بۇ باشقا كۈن، بۇ باشقا ئىككى كۈن. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى ئاللا تائالا؟ ئاندىن كېيىن ئۇنى يايدى، زېمىننى نېمە قىلدى؟ يايدى. نېمە قىلدى؟ زېمىننى يايدى. يەنى باشتا ئاسماننى يارىتىشتىن بۇرۇن زېمىننى ياراتقان ۋاقتىدا مانا نېمە يوقتى؟ ئۇ يەردە تاغ، ئېرىق، دەريا، يول، بىر نەرسىدەك بىر نەرسە يوقتى. ئاللا ئاسماننى يارىتىپ بولغاندىن كېيىن رەسمىي ئاشۇ ئەرش ئەلاغا نېمە قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى رەسمىي ھوقۇقىنى يۈرگۈزۈپ قاندىن كېيىن، ئاندىن كېيىن زېمىننىڭ ئۆزىنى ئاندىن كېيىن كېڭەيتىپ، ئۇ چاغ ئۆزىدە ئىنسانلار ياشايدىغان بىر ھالەتكە ئەكەلدى دېگەن گەپ. بۇندا شۇ دېگەن گەپ. ئەمدى زېمىننىڭكى دەۋە قىلىشى نېمە دەيدۇ؟ زېمىننىڭكى نېمە قىلىشى؟ ئۇنىڭكى يېيىلىشى. ھېلىقى مۇنداق كېڭەيتتى دېگەن گەپ، ھەم دەۋە دېگەن گەپ. ئۇ زېمىننىڭكى ئۆزىنى دەۋە قىلىپ كېڭەيتىشنىڭ ئۆزى مۇنداق بولىدۇ. مانا شۇكى چىقاردى ئاللا تائالا شۇ زېمىندىن، مانا سۇنى چىقاردى، سۇنى چىقاردى. نەدىن؟ يەرنىڭ تەھتىدىن، بۇلاقتىن چىقاردى. بولمىسا يەر شارىنىڭ ئۈستىدىكى ھەر بۇلاقلار بار. بۇلاقنى بىر ئادەم چىقىرامدا؟ چىقارمايدۇ. كىم چىقاردى ئۇنى؟ كىم ئاشۇنداق؟ ھە، توغرا، ئاشۇنداق بار. ھەر چوڭ بۇلاقلار بار. ھازىر بىر قۇدۇقنى بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنى ھازىرقى تېخنولوگىيەنىڭ ئۆزىدە چىقىرىش ئۈچۈن نەچچە مىڭ دوللار پۇل كېتىدۇ. ئۇنداق بىر ئۆزلۈكى چىقىپ قالغان بىر ئىش يوق. ئاللا تائالا مۇشتاق قىلىپ مانا دەۋە قىل دېگەن گەپ. يەنى ئاسمان زېمىن ھەممىنى يارىتىپ بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى تۇرمۇشىغا لايىق قىلىپ، مانا سۇنىڭ سۇ يەر شارىنىڭ تەھتىدە بولغاندىن كېيىن بۇنى ئىنسانلار ياشاشقا لايىق بولغان ھالەتكە ئەكەلدى. ئۇنىڭ بىرىنچىسى، يەنىكى تەھتىدىكى سۇنى چىقاردى دەيدۇ. بۇنى چىقاردى. شۇنىڭدەك، مانا ئاللا تائالا ئۇنىڭدىن كېيىن نېمىنى چىقاردى؟ مەرئا. يايلاقنى چىقاردى. يەنى يايلاق، يېشىللىقنىڭ ئۆزىچۇ ئۇنى بەركەتتى. يېشىللىق. مانا قوي، كالا بىر نەرسە باقسام، يېشىللىق باقسۇن دەپچۇ مۇشتاق قىلدى. ۋە يەنە ياراتتى ئاللا تائالا تاغلارنى، تاغلارنى ياراتتى. مۇشۇ يەر شارىنىڭ ئۈستىدىكى تاغقا قاراپ باقايلى. كىم بۇ ئۆزلۈكىدىن بولدىمۇ بۇ نەرسە؟ نېمە ئۈچۈن بۇ نەرسە، بۇ تاغنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بىر يەرگە ئېگىز بولۇپ، بۇ مۇشتاق ئېگىز، بەزى پەس، بەزى ھەر خىل مۇشتاق زەنجىرسىمان شەكىلدە مۇشتاقچۇ بولىدۇ؟ بۇنى كىم قىلدى؟ ئۇنىچۇ مەن قىلدىم دەيدۇ. ئاللا قىلدى. ۋە جامالنى ياراتتى. جامالنى دېگەن گەپ، يەنى تۆگىلەرنى ياراتتى. ھايۋاناتلارنى ياراتتى. ۋەل ئاكام، يەنى دۆڭلەرنى نېمە قىلدى؟ قۇم دۆڭ، ئۇ دۆڭ، بۇ دۆڭ دەيدىغان توپا دۆڭ، ئۇلارنىچۇ ياراتتى. ۋە ئانداق بىر نېمەسىنىڭكى بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى بولغان نەرسە ئىدى. مانا مۇشۇ نەرسىنى، مانا مۇشۇ نەرسىنى ئىككى كۈندە ياراتتى. يەنى ئاسمان زېمىننى ئاللا تائالا، مانا زېمىننى مۇشتاقلا يارىتىپتۇ ئىككى كۈن. ئاسمان، نېمە، زېمىن، ئاسمان يارىتىپتۇ ئىككى كۈن، تۆت كۈن. ئۇنىڭدىن كېيىن يەر شارىنىڭكى ئىچىدىكى نەرسىلەرنىڭ ھەممىنى ئايرىم-ئايرىم قىلىپ، ئاشۇنداق يارىتىپتۇ، بۇ يەنە بىر ئىككى كۈن. يەنى تۆت كۈن بولىدۇ ئەمدى. ئايەتتە مۇشۇنداق كېلىدۇ. بۇنى ياراتتى. يەنە بىر ئىككى كۈندە. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى دەھاھا دېگەن نېمىسى، ئۇ سۆزنىڭ مەنىسىچۇ، مانا مۇشۇدۇر. ۋە يەنە ئۇ ئاللا تائالانىڭكى خەلەقەل ئەرزا فى يەۋمەينى دېگەن، ئاللا تائالا زېمىننى ئىككى كۈندە ياراتتى دېگەن گەپ. يەنى باشتا ئاللا زېمىننى ئىككى كۈن يارىتىپ، ئۇنداق يەردە تاغ يوق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلاق يوق، يايلاق يوق، يول يوق، مۇشتاق قىلىپ دەريا، ئۇ بىر نەرسە يوق، مۇشتاق ياراتقان. ئانى يارىتىپ بولغاندىن كېيىن زېمىن، ئاسمان يارىتىپ بولغان يەنە ئىككى كۈندە، ئاندىن كېيىن بۇنىڭ ئىچىدىكى تاغ، پاغ، ھەممە نەرسە-كېرەكنى، مۇشتاقچۇ نېمە قىلغان، ئۇنى ياراتقان دەيدۇ. شۇنىڭ بىلەن قىلىندى زېمىننى ۋە زېمىندىكى نەرسە-كېرەكنى ئۆزىنى، مانا بىر شەيئىنىڭ ئىچى بىلەن قوشۇلۇپ، ئىككى كۈن، شۇنىڭ بىلەن تۆت كۈندىچۇ مۇشتاق قىلدى. يەنى ئالتە كۈن بولغان بولدى. ۋە ياراتتى، يارىتىلدى ئاسماننى ئىككى كۈندە. شۇڭا نېمە بولدى؟ ئالتە كۈنچە بولدى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ دېدى. مۇشۇ جاۋابچۇ بەردى. ئەمدى تۆتىنچى سوئال. تۆتىنچى سوئالدا نېمە ئىدى ئۇنىڭكى؟ تۆتىنچى سوئالى، ئاللا تائالا بۈگۈن بۇرۇن دېگەن مۇشۇنداق راھمان، رەھىم بولغان زاتكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يارىتىپ، ئۇنىڭدىن كېيىن يوقكەنمىش، ئۇنىڭدىن يارىتىپتۇ، ئاندىن پەيدا بوپتىمىش. مۇشۇنداق دېگەن گەپ چىقىپ قالمامدۇ دېگەنتى. دېسە، ئىبن ئابباس دەيدىكەن، ۋە كاناللاھۇ غەفۇرەن دېگەن گەپ ئاتىدى، ئاللا تائالا ئۆزىنى شۇنداق دەپچۇ ئاتىدى. بۇ يەردە ئاللا تائالا مانا غەپۇر رەھىم بولدى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يەردە سىزگە خەۋەر بېرىپ، مانا شۇ مانداق بولغانتى دېگەن گەپنىڭ ئۆزى نورمال تۇرمۇشتا. يەنى بۇرۇن بولغانتى، ھازىرچۇ يوق دېگەن گەپ ئەمەس. يەنى بۇ يەردە كاناللاھۇ سەمىئەن بەسىرەن دېگەن، ئاللا تائالا ئۆزىنى ئاتاپ، مەن سەمىئەن بەسىرەندۇر. سەمىئەن بەسىرەن بولغاندىكىن مەن ئىلاھ، ئىلاھ بولغاندىكىن مېنىڭكى ئىلاھىمدا ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ سۈپەت بار دېگەن گەپ بولىدۇ. بۇ دەپ ئاتاپ، ئاندىن كېيىن بىزگە بۇنى ئۇقتۇرۇۋاتىدۇ ئاللا تائالا دەيدۇ. يەنى ھەمىشە بولدى، شۇنىڭغا ئوخشاش بولدى. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى سۆزىكەن، يەنى ئاشۇ سەمىئەن بەسىرەن، ئەلىمەن ھەكىمەن دېگەن ئاشۇ سۆزنىڭ ئۆزى لەم يەزەل كازالىك. شۇ ۋاقىتتىن تارتىپ، ۋاقىت كەتمەيدۇ زاتقا، شۇ ۋاقىتتىن تارتىپ ھەمىشە مۇشۇنداق بولدى دېگەن گەپ، خەۋەر بەرگەندىكىن. بۇ يەردە بۇ ئەپئال ناقىس بولۇپ، كاناللاھۇ ئەلىمەن ھەكىمەننىڭ ئۆزىدە بۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى بىزنىڭكى ئۆرپ-ئادەت ئىشلىتىۋاتقان، يەنى بۇرۇن بولغانتى، كېيىن بولمىدى دېگەننى بىلدۈرىدۇ. مانا، كانە زەيدۇن ئالىمەن. زەيد ئالىم بولغانتى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بۇرۇن ئالىمتى بۇ ئادەم، كېيىن ئۇ ئىلمىنى ئۇنتۇپ، ئەمەل قىلغىلى ئۇنىماي، مۇشۇنداق بولۇپ كەتتى دېگەننى بىلدۈرىدۇ. بۇ نورمال. ما ئىنسانلار ئوتتۇرا تۇرمۇشتا ئىشلىتىۋاتقان گەپ. ئەمما ئاللا تائالانىڭ سۈپىتى كەلگەن ۋاقتىمىزدا بۇ مەنىچۇ ئەمەس. ئۇ مەنى نېمە؟ كاناللاھۇ ئەزىزەن ھەكىمەن دېگەن گەپنىڭ ئۆزى بولغان ئىدى، ئاللا ئەزىز، ئەلىم بولدى دەپ تەرجىمە قىلساقمۇ، بۇنىڭكى ئۆزىنى بىز ئۇنداق دېمەيمىز. يەنى نېمە؟ ئاللا تائالا ئەزىز، ھەكىم داۋاملىق ئىستىمرار قىلغان، داۋاملىق بولغان. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى ئەزىزىن، ئەزىز، ئەلىم، رەھىم، راھمان، غاپۇر دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۆزى مۇشۇنداق خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىكىن شۇ ۋاقىتتىن تارتىپ بۇ كېلىۋاتىدۇ ئاللانىڭكى سۈپەتلىرى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. جەزمەن ئاللا تائالا ئىرادە قىلمايدۇ، ھېچقانداق بىر نەرسىنى ئىرادە قىلمىدى. مەگەرلا بولسا مانا يېتىدۇ، مانا شۇ نەرسىگە، ئانداق بىر نەرسىگە ئۇ ئىرادە قىلدى. مانا بۇرۇن بولۇپ، كېيىن يوقاپ كېتىپ، يەنە يوقاپ كېتىپ، ئۇنداق ئەمەس. ئاللا تائالانىڭكى ۋۇجۇدىدا سەمىئەن بەسىر دېگەن سۈپەتچۇ بار. بۇ سۈپەتنىڭ ئۆزى قانداق بىر نەرسە ئىرادە قىلىپ، مەن يارىتىمەن، پەيدا قىلىمەن دەيدىكەن، شۇ چاغدا دەرھالچۇ بولىدۇ. دەپ مۇشتاق دەپتۇ. دەپ ئاندىن كېيىن دەپتىكى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئۇنىڭغا ناپى ئىبن ئەزرەق دېگەن، ئەزارىقە دېگەن خاۋارىجنىڭ ئىچىدە چىققان ئۇنىڭكى نېمىسى بېشى. فەلا يەختەلىپ ئەلەيكەل قۇرئان. ساڭا قۇرئانى كەرىم نېمە بولمىسۇن، ئۇنداق زىتچۇ بولۇپ قالمىسۇن. دەپتۇ. چۈنكى ھەممىسى نېمە؟ ئاللانىڭ دەرگاھىدا چۈشكەن ئايەت. ئاللانىڭكى دەرگاھىدا چۈشكەن، بىر ئاللانىڭ دەرگاھىدا چۈشكەن بولغاندىكىن، ھەرگىز بۇ قۇرئانى كەرىمدە ئايەتنىڭ بىر ئايەت نېمە زىت كېلىدىغان تەرىپى يوق. شۇڭا ئاللا تائالا ئەگەر قۇرئانى كەرىم، ئەگەر قۇرئانى كەرىم ئاللانىڭكى دەرگاھىدىن غەيرىدە بولغان بولسا، سىلەر قۇرئانى كەرىمدە نېمە قىلدىڭلار؟ ئىختىلاپەن كەسىرا. ناھايىتى جىق ئىختىلاپلىشىش تاپتىڭلار. ئاندا ئۇنى ئىختىلاپ بولماي، ھەممىسى بىر-بىرسىگە ماس مۇشتاق بولغاندىكىن، يەنى دېمەك، بۇنىڭكى جەزمەن بىر ئىلاھنىڭكى تەرىپىدىن، بىر ئادەم تەرىپىدىن چۈشكەنلىكىنى ئۇقىسىلەر. يەنى بىر زات تەرىپىدىن چۈشكىنى، بۇنىڭ نېمە ئۇ دەلىل دېگەن گەپ. ئەگەر ئۇنىڭ ئىچىدە ئوخشىمايدىغان گەپ بولغان بولسا، ئۇ چاغنىڭ قانداقكى ئىنسانلارنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، بىر مەزمۇننىڭ ئۆزىدە بىر گەپ قىلىپ بېقىڭ دېسە، ھەر ئادەم ئۆزىگە چۈشلۈك مەزمۇن بىر، شەكىل بىر ئاشتاق بولسىمۇ، لېكىن چۈشەندۈرۈش گېپى جەھەتتە ئۇ بىرسى ئوخشىمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇڭا، مانا، شۇڭا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى شەرھلەيدىغان شارىھلار ناھايىتى جىق يەنە. بىرسىنىڭ شەرھىسى يەنە بىرسى ئوخشىمايدۇ، يەنە بىر شەرھىسى ئوخشىمايدۇ. بولمىسا ئۇنىڭكى ئاساس مەنبەسى نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. قۇرئاندا مانا تارىختا بىلەن قىلىنىۋاتقان تەپسىر 300، 400دەك تەپسىر باركەن. مۇشۇنداق يېزىلىۋېتىپتۇ. يەنە ھازىرغا قەدەر يېزىلىۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇرلاردا مانا سابىت داموللام، زېرىپ قاراجىمنىڭكى دەۋرىدىن باشلاپ، ئاندىن كېيىن تەپسىر قىلىش شۇ چاغدا باشلىنىپتىكەن. ئۇنىڭ ئالدىن بولغانىدى بەلكىم. ئۇنىڭدىن كېيىن ھازىر بىر قانچە يىل بولدى. شۇ تەپسىر قارىساق قۇرئان بىر. ئەمما بۇنى شەرھلىگەن ۋاقتىمىزدا، يەنى تەپسىر قىلغان ۋاقتىمىزدا بىر-بىرسىگە ئازراق ئوخشىمايدىغان تەرىپى بار. نېمىشقا؟ چۈنكى بۇ ئىنسان. ئىنسان بولغاندىن كېيىن، ئەگەر بىر ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىسى ئوخشايتتى. ئوخشايتتى. بۇ بىر ئادەم بولماي، بىر قانچە ئادەم بولغاندىن كېيىن بۇ ئېتىبار ئوخشىمايدىغان. قۇرئانى كەرىم ئاشۇنداق، ئەگەر بىر ئاللا تەرەپتىن بولماي، ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئىختىلاپ بىر-بىرسىگە زىت مۇشۇنداق شۇ تاپىتىڭلار دېگەن بۇ ئايەت بار. يەنى دېمەك، بۇ خاۋارىج مۇشۇ گەپنى دەپتىكەن. بۇ خاۋارىجلار شۇ چاغدا تارتىپ پەيدا بولغان خاۋارىج. بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدىمۇ خاۋارىج بولمىسىمۇ، شۇنىڭكى سۈپىتى، شۇنىڭكى خۇيىنى ئالغان خاۋارىجلار بار. ئۇقماي. بۇ يەردە مۇنداق دەپتۇ، ئانداق دەپتۇ، ۋات، ۋات، ۋات گەپ قىلىدىغان. زەيد ئىبنى ئەبى ئەنىسىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم مىنھالدا رىۋايەت قىلىدۇ. يۇقىرىقى نېمە بىلەن؟ شۇ سەنەد بىلەن. ئەمدى بۇ مىنھالنىڭكى گېپىنىڭ ئۆزىنى، يۇقىرى بىر سەنەد، مانىڭدا يەنە بىر سەنەد، ما يەردە مانا قال ئەبۇ دېگەن بۇ سەنەد رىۋايەت قىپتۇ. ئەمدى يەنە ئايەتنىڭكى بەزى كەلىمىلىرى ئۈستىدە تەپسىر قىلىشقا چۈشتى يەنە ئىمام بۇخارىي. ۋە دېدى مۇجاھىد، مەمنۇن دېگەن گەپ مەھسۇب دېگەن گەپ بولىدۇ. لەھۇم ئەجرۇن غەيرۇ مەمنۇن. ئۇلار ئۈچۈن مانا، لەھۇم ئەجرۇن غەيرۇ مەمنۇن. ئۇلار ئۈچۈن بىر ئەجرى باركى، مەمنۇن، مىننەت قىلىنمايدىغان دېگىنى ھېسابلانمايدىغان. يەنى ئۇلارغا، مۆمىنلارغا ھېساب ئېلىنمايدىغان، ھېسابسىز مۇشۇنداق نېمە بار؟ ئەجرى بار دېگەن شۇ گەپ بولىدۇ دېگەن گەپ. ئەقۋاتۇھا دېگەن گەپ ئەرزاقۇھا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچە بولىدۇ. يەنى ئاللا تائالا مانا ئاسمان زېمىننى يارىتىشتا تۆت كۈندە ياراتتىم. نېمە ئۇ ھېلىقى ۋە ئەقۋاتۇھا، ساۋا لىسائىلى دېگەن ئايەت. مانا ئۇنىڭكى ئەقۋاتلىرى دېگەن گەپ، يەنى ئاسمان زېمىننىڭ ئۆزىدە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى، ياشاۋاتقان مەخلۇقلارنىڭ ھەر بىر جانلىقنىڭكى نېمە يەيدىغانلىقى، نېمە قىلىدىغانلىقى، ئۆزى يەپ نېمە قىلغان رىزقىنىڭكى ھەممىنى شۇ مەن نېمە قىلدىم، مەن ئۇنچە ياراتتىم دېگەندىن بولىدۇ، گەپچۇ بولىدۇ دەيدۇ. فى كۇللى سامائىن ئەمرەھا دېگەن گەپ، يەنى ھەر ئاسمانغا ئۆزىنىڭ ئىشىنى قىلىشقا نېمە قىلدۇق، بۇيرۇدۇق دېگىنى. مىمما ئەمەرە بى. ئۇ ئىش نېمىدىن ئىدى؟ ئاندا بىر كىشىدىكى ئاللا تائالا شۇ نەرسىگە، شۇ نەرسىنى نېمە قىلغان، بۇيرۇغان. يەنى ئۆزىنىڭ ئىشىنى قىل، ئىشقا بۇيرۇدۇق دېگىنى، ئاللا تائالا بۇنى، ئاللا ما ئىشنى قىلىسەن دەپ نېمە قىلغان، بۇيرۇغانتى. شۇ ئىشقا بۇيرۇدۇق دېگەن شۇ گەپ بولىدۇ دەيدۇ. نەھىساتىن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مەشائىمۇ دېگەن شۇ گەپ بولىدۇ. فى ئەييامى نەھىسات دېگەن نېمە ئايەت؟ مانا نەھىسات كۈنلەردە دېگەن شۇملۇق كۈنلەردە ئاشۇنداق ئازاب ئوقۇبەتنى نېمە قىلدۇق ئۇلارغا كەلتۈردۇق دېگەن گەپ. مەشائىم، مەشئەمنىڭ جەمئىسى، يەنى شۇم دېگەن شۇ گەپ بولىدۇ. ۋە قەييەزنا لەھۇم قۇرانائە دېگەن گەپ، يەنى ئۇلار ئۈچۈن قۇرانانى تەقيىز قىلدۇق دېگىنى قەررەنناھۇم بىھىم دېگەن شۇ گەپ بولىدۇ. قەييەز دېگەن گەپنىڭ مەنىسى نېمە؟ قەررەننا. يەنى يېقىن قىلدۇق بىز ئۇلارغا، مانا ئۇلارغا، ئۇلارنىڭ شەيتانلىرىنى نېمە قىلدۇق؟ مانا ئاشۇ كاپىرلارغا يېقىنچۇ قىلدۇق دېگەن نېمە ئۇ گەپ؟ تەتەنەززەلۇ ئەلەيھىمۇل مەلائىكەتۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مالايىكە چۈشىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۆلۈم. ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىرنىڭ قېشىغا نېمە قىلىدۇ؟ مانا جان ئالىدىغان پەرىشتە ئۆزىچۇ چۈشىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ بۇ ئايەتنىڭ، بۇ يەردىكى ئايەتنىڭ مەنىسى. ئىھتەززەت دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بىننەباتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋەرەبەتەت دېگەن گەپ ئىرتەپەئەت دېگەن گەپ. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مۇشۇ قارىمامسا زېمىننىڭ ئۆزىنى مۇشۇنداق بىز ياراتتۇق، ياراتقاندىن كېيىن ئۇ زېمىننىڭ ئۆزى نېمە قىلدى؟ مىدىردى. مىدىردى، ئىھتەززەت ۋەرەبەت دەپ بار. مىدىردى زېمىن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ زېمىن مىدىرايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆسۈملۈكلەر مىدىرىيدۇ. ئۆسۈملۈك مىدىرىدى دېگەن گەپ. ئۆسۈم چىقسا مىدىرىدى زېمىن. ئۆسۈملۈك ئۆسكەندىن كېيىن شامال چىقىپ مۇنداق، مۇنداق مىدىرايدۇ شۇ. ۋەرتەپەت، ۋەرەبەت دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ كۆتۈرۈلدى. يەنى ئۇ ئۆسۈملۈك بىر نەرسە بار، ئۇ نەرسە كېرەك، كۆتۈرۈلدى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى، بۇ مۇجاھىدنىڭ باشقىسى بولغان ئادەم، مىن ئەكمامىھا دېگەن گەپ، ھىينە تەتلۇئۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا ئۇنىڭكى نېمىلىرىدىن، ئۇنىڭكى پوستىلىرىدىن دېگەن گەپ، يەنى ئۇ بىر زاماندىكى چىقىدۇ، ئۇ نېمە؟ مېۋە. يەنى مېۋە چىقىدۇ. يەنى بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى ئەكمام دېگەن كىم دەيدىكەن؟ كىم دېگەن گەپ، ئاشۇ مېۋە چېۋە بولغان ھېلىقى دەرەخنىڭكى ئۆزى چىققان ۋاقتىدا شۇنداق چېچەكلەشنىڭكى نېمىلىرىدە ئۇنى نېمە بولىدىكەن؟ پوستا. پوستىدىكى ئاندىكى بۇ ئېرىپ چىقىدىكەن. بىز ئاشۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى چوق قىلدۇق. يەنى ئاشۇ ھېلىقى چېچەكنىڭ ئۆزى چىققان ۋاقتى ئۆزىدە دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. لەيەقۇلەننە ھازا لى دېگەن گەپ بىئەمەلى، ئەي ئەنە مەھقۇقۇن بىھازا دېگەن گەپ. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتتە مەزمۇنىدا ئىنسانغا بىر نېمەت بەرسەك، نېقانداق قىلىدۇ ئۇلار؟ شۇ نېمەتنى بېرىش ئارقىلىق شۇنىڭ بىلەن بىز ئۇلارنى مانا سىناپ ئاشۇنداق قىلساق، ۋاي ئاللا، ۋاي ئاللا دەپ ۋارقىرايدۇ كاپىرلارمۇ. ئاشۇ رەسمىي بېشىغا مۇسىبەت كەلسۇن، ۋاشادە بېشىنى قىلالماي، بولۇپمۇ دېڭىز مەسىلىسىنى ئۆزى مىسال كەلتۈرىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاغزىدىن ئىختىيارسىز ئاللا دەپ چىقىۋېتىدۇ. ئەمدى ئۇ ئىنساننىڭ ئۆزىگە بىز نېمەت بەرسەك، ۋاي ئەمدى، نېمەت بېرىپ، ھەممە نەرسە تۇرمۇشى ياخشىلاپ، مۇشۇنداق قىلساق نېمە دەيدۇ ئىنسان؟ شۇ ۋاقىت ئۆزىدە، لەيەقۇلۇننە ھازا لى. مانا بۇ مېنىڭكىتى دېگىنى نېمە دېگەن گەپ؟ بۇ مېنىڭكىتى دېگەن مېنىڭكى ئىشلىشىم بىلەن مەن ئىشلەپ، مۇشۇنداق تىجارەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ تاپقان نەرسە. يەنى مەن بۇ نەرسىگە مەن لايىق، مېنىڭكى بۇ دەپ تۇز كورلۇق قىلىپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئىنسان. مۇشۇنداق ئەمەسمۇ؟ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. ساۋائىل لىسسائىلىن دېگەن گەپ قەددەرەھا ساۋائەن دېگەن گەپ. يەنى بۇ يەردە ساۋانىڭ مەنىسى قەددەرەھا دېگەن نېمە بولىدۇ؟ ساۋائەن دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ تۆت كۈندە ياراتتۇق ساۋائىل لىسسائىلىن. سورىغۇچى ئادەملەرگە باراۋەر بولغان ھالەتتە دېگىنى نېمە دېگەن گەپ؟ يەنى تەقدىر قىلدى ئاللا تائالا، ئۆلچەپ بەركەتتى ئاللا تائالا شۇ رىزىقنى ھەممىسى باراۋەر. مانا پۈتۈن جانلىقلارنىڭكى ھەممىسى ئوخشاش نېمە قىلدى، ئۇنى ياراتتى. مەسىلەن، ئىنسانلار، ئېشەكلەر، كالىلار، ئىت، پىتلەر. مۇشۇنىڭ ئىچىدىكى پايدىلىنىۋاتقان نەرسە نېمە؟ ھەممىسى ئوخشاش. ئۇ نېمە؟ تۇپراقتىن تۇپراق، ھاۋا، قۇياشنىڭ نۇرى دېگەندەك، مانا مۇشۇ سۇ دېگەندەك ھەممە نەرسە ئوخشاش قىلدۇق. ئوخشاش پايدىلانغانچۇ قىلدۇق دېگەنچۇ گەپ دەيدۇ. فەھەدەيناھۇم دېگەن گەپ، دەللەلناھۇم ئەلەل خەيرى ۋە شەررى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى ھىدايەت قىلدۇق بىز ئۇلارنى دېگەن گەپ، يەنى باشلىدۇق بىز ئۇلارنى ياخشى ۋە يامانلىققىچۇ باشلىدۇق دېگەن نېمە گەپ بولىدۇ. مانا ئاللا تائالانىڭكى ۋەھەدەيناھۇن نەجدەين دېگەن سۆزگە ئوخشاش. بىز ئۇ ئىنساننى نەجدەينگە باشلىدۇق. يەنى نېمىگە؟ ئاياللارنىڭ كۆكسىگە. مۇشۇنداق نېمە قىلدۇق؟ باشلىدۇق دېگەن گەپ. بۇچۇ مەنىدە شۇتى. بۇمۇ شۇ دەيدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى ھەدەيناھۇ سەبىلە. بىز ئۇ ئىنساننىڭ ئۆزى يولغا باشلىدۇق دېگەن گەپ، يەنى بۇ يەردە دەللەلنا، دەللە دېگەن نېمە قىلىپ باشلىدى دېگەن گەپ. مانا مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن گەپ. ئەمدى ھۇدا دېگەن نېمە گەپ؟ بۇ يەردە ھەدا دېگەن گەپنىڭ ئۆزى دەللەل، دالالەت دېگەن مەنىدە ئىكەن. يەنى دېمەك، ھەدا دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى دالالەت مەنىسى كېلىدۇ. دالالەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۇ باشلايدىغان نەرسە مەيلى يامان بولسۇن، مەيلى ئەسكى بولسۇن، ئۇ نەرسىنى ئاپىرىپ دەللە دېگەن گەپنىڭ ئۆزى مۇنداق يول كۆرسىتىپ قويىدۇ. مانا ئاشۇ يەرگە بېرىپ مۇشۇنداق قىلسىڭىز بولىدۇ دېگەن گەپ نېمە بۇ؟ دالالەت. يەنى ھىدايەتنىڭ مەنىسى ئۇ. ئۇ نېمە؟ ئۇ بىر خىل مەنا. قۇرئاندا كەلگەن دەيدۇ. ئەمدى يەنە بىر مەنا بار. بىر ھۇداكى ئۇ ئىرشاد ئىدى. يەنى ھەقىقەتكە، يەنى توغرىغا باشلايدىغان بىر ھىدايەت بار. ئۇ نېمە؟ ئىرشاد شۇ. مانا مۇشۇ ھىدايەت، ئۇ نېمىنىڭ ئورنىدا؟ مانا بىمەنزىلەتى ئەسئەدناھۇ. يەنى ئۇنىڭكى مەنىسى بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغدا ئۇ ھىدايەتنىڭ مەنىسى ئەسئەدناھۇ. ئەسئەدناھۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى بىز ئۇنى ھىدايەت قىلدۇق، خەير دېگەن، ھىدايەت مۇئمىن قىلدۇق دېگەن گەپ. يەنى ئۇ ئىنساننى ئۆزىنى بەختلىك قىلدۇق. يول باشلاپ مۇنداق نېمە قىلىش ئارقىلىق، مانا ئىسلام دىنىگە كىرىش ئارقىلىق ئۇنى بەختلىك قىلدۇق دېگەن نېمىدە مەنىدە شۇ بولىدۇ. مانا ئاشۇنىڭ قاتارىدىندۇر ئاللا تائالانىڭكى، مانا ئەسئەدنا دېگەن مەنىنىڭ قاتارىدىن ئىرشاد نېمىنىڭكى، ھۇدانىڭكى، ئۇلائىكەللەزىنە ھۇداللاھ فەبىھۇداھۇم مۇقتەدى دېگەن ئايەت. مانا ئاشۇ پەيغەمبەرلەر شۇنداق بىر كىشىكى، ئاللا ئۇلارنى نېمە قىلدى؟ ھىدايەت قىلدى دېگەن گەپ. يەنى، يەنى بىناسى ئاپىرىپ مۇنداق قول كۆرسىتىپ مۇنداق قىلىپ قوي دېگەن ئەمەس. ما يەردە ياخشىلىق ھىدايەت. يەنى ھەقىقەت توغرىغا يېتىم بولغان، مانا ھىدايەت تاپقان كىشىلەر. بىز بۇنى شۇنداق قىلدۇق بۇلارنى، شۇڭا ئۇنىڭكى ھىدايىتىگە سەن نېمە قىلغىن، ئۇلارنىڭكى ھىدايىتىگە سەنچۇ ئەگەشكىن دېگەن گەپ. ئۇلار توغرا يول تاپقان، ھەقىقەت تاپقان، يەنى ئىسلام تاپقان مۇشۇ نەرسە شۇ. سەن بۇنىڭغا نېمە قىلغىن، ئەگەش دېگەن مەنىدە بولىدۇ. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، قۇرئاندىكى ھەدەينا، يەنى ھۇدا دېگەن گەپنىڭ مەنىسى ئىككى. بىرسى دالالەت. دالالەت دېگەن باشلا دېگەن گەپ. باش قولدا كۆرسىتىپ، مۇنداق كۆرسىتىپ قويدى. مەيلى يامان بولامدۇ، مەيلى ئەسكى بولامدۇ، مۇنداق كۆرسىتىپ قويغان. بۇنداق بولىدۇ. بۇ مەنىدە كېلىدۇ، شۇڭا يۇقىرىقى ئايەتتە بۇ. يەنە بىر مەنى بار. ئۇ مەنىنىڭ پەقەت ھەقىقەتنىڭ ئۈستىگە باشلىغانلىق. ئۇ نېمە دەيمىز شۇڭا؟ ھىدايەت دەيمىز. ھىدايەت قىلسۇن، ھىدايەت بەرسۇن، نېمە دەيمىز؟ بۇ شۇ مەنىدە شۇ ئىشلىتىلىدۇ دېگەن دەيدۇ. يۇزەئۇن دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ يۇزەئۇن دېگەن گەپ، يۇكەففۇن دېگەن شۇ گەپ بولىدۇ. ئەز يۇزەئۇن دېگەن تارقىتىلدى دېگەن گەپ، بۇ يەردە، بۇ ئايەتنىڭ ما يەردە كەلگەن مەنىسى توسۇلىدۇ ئۇلارنى دېگەن نېمىدە مەنىدە شۇ دەيدۇ. يۇزەئۇن. يۇزەئۇن. فەھۇم يۇزەئۇن دەپ كېلىدىكەن. يۇكەففۇن، ئۇلار نېمە قىلىدۇ؟ يىغىلىدۇ ئۇلارنى دېگەن گەپ بولىدۇ. ۋەزەئەتتىن چىققان مەنى، يەنى توستى دېگەن مەنىدە بولىدۇ دەيدۇ. مىن ئەكمامىھا دېگەن گەپ، يەنى ئۇ مېۋىلەرنىڭكى كۇملىرى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ قىشرۇ كۇفۇررا دېگەن گەپ بولىدۇ. يەنى، نېمىنىڭكى؟ چېچەكنىڭكى پوستى دېگەن نېمە؟ يەنى چېچەكنىڭ ئالدىدا مۇنداق نېمە بولىدۇ يا، غورىدەك، ھېلىقى بىر نەرسە. شۇنى كۇفۇررا دەيدۇ. شۇنىڭكى پوستىنىڭ ئۆزى ئەكمام دەيدۇ. مانا بۇ ئەكمام كۇمدۇر. ئەسلى كۇم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ يەڭ. ما كىيىم كېچەكتە كەلگەن ما يەڭنىڭ ئۆزىنى ئەرەبچىدە كۇم، بۇنىڭ جەمئىسى ئەكمام دەيدۇ. لېكىن ما يەردە ئاشتاق دېسىمۇ، لېكىن بەزى ئۆلىمالار بۇ يەردىكى بۇ كىيىم كېچەكنىڭ يەڭنى كۇم دەيمىز، توغرا. ئەمما ئۇنىڭ جەمئىسى ئەكمام، ئۇ توغرا. ئەمما ما يەردىكى ھېلىقى چېچەكنىڭكى، چېچەكنىڭ شۇ نەرسىكەرنىڭ تاشنىڭ پوستىنىڭ ئۆزىنى، ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ كۇم ئەمەس، كىم. كىم دەيتتۇق دەيدىغان مۇشۇنداق نېمە باركەن. يەنى بەزەنلەر بۇ يەڭنىڭ ئۆزى ما بۇ قولنىڭ ئىچىدە بولغاندىكىن شۇ ئېتىبار قاچا دېگەن گەپ. قاچا بولغاندىكىن، چېچەكنىڭكى چېچەكلەشتىن بۇرۇن، ھېلىقى، چېچەكلەشنىڭ ئالدى كەينىلىرى بولغان، ھېلىقى مېۋىنىڭكى تاشلىق بولغان پوستىنىڭ ئۆزىنى بۇ قاچ، نېمە بولىدۇ؟ قاچ بولىدۇ ئۇ ھېلىقى مېۋىگە. بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دېدى ئۇنى؟ كۇم، ئۇنىڭ جەمئىسى ئەكمام دېدى، دېمەكچى دەيدۇ ئەمدى. ۋەلىيۇن ھەمىم دېگەن گەپ قەرىبۇن دېگەن نېمە بولىدۇ؟ قەرىب، بۇ مەنى بولىدۇ. يەنى، كەنە ۋەلىيۇن ھەمىم. جەزمەن ئۇ ۋەلىيۇن ھەمىمدۇر، شۇنداق قىلىدۇ دېگەن گەپ. يەنى بىر ياردەمچىدۇركى، ھەمىم ئىدى دېگەن يېقىن، يەنى يېقىن دوستى ئىدى دېگەن شۇ مەنىدە دەيدۇ. مىن مەھىس دېگەن گەپ بۇ ھاسەدىن چىققان مەسدەر مىمى. يا ئىسىم زامان، ئىسىم نېمە؟ ئىسىم ماكان. ھاسە دېگەن گەپ ھادە دېگەن نېمە بولىدۇ؟ قاچتى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. يەنى نېمىدە؟ لا، نېمە، مىن مەھاس. ئۇ يەردە قېچىدىغان يەرچۇ يوق دېگەن نېمىدە؟ مەنىدىچۇ دېگەن گەپ ئەمدى. لا ھىتە مەناسما، ئاي، مىن مەھىس دېگەن نېمە؟ شۇ ئايەت شۇ. شۇ مەھىس دېگەنچۇ شۇ. من أكمام. ما لنا من محيص. يوق، بىز ئۈچۈن مەھىس يوق دېگەن، قاچىدىغان جاي يوق دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. مۇرىيەتتىن دېگەن گەپ بىردۇر، يەنى ئىمتىرا، نېمە، يالغان دېگەن، بۆھتان دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مۇرىيە دەپ كەلدىكەن ئايەتنىڭكى ئۆزىدە. ئەمدى دېدى مۇجاھىد، بۇ ئايەتتىكى ئىئمەلۇ ما شىئتۇم دېگەن گەپ ۋەئىدتۇر، تەھدىتتۇر دەيدۇ. ئاللا تائالا نېمە دېدى؟ قىلىڭلار، ئاندا بىر نېمەسىنىكى خالىدىڭلار. خالىغان نەرسە قىلىڭلار دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ خالىغان نەرسە قىلىۋەر، نېمە قىلساڭ مەيلى دەپ ئىختىيار بېرىۋەتكەنلىك ئەمەس. بۇ نېمە دېگەن گەپ؟ ھە، قىلە، قىلە، قىپ باقە، قىلە، يامان بولساڭ دېگەن گەپ. قانداق قىلىمىز؟ ئاخىرى بىز سېنى تۇتىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يا ۋەئىد شۇ. دېدى ئىبن ئابباس، بىللەتى ھىيە ئەھسەن دېگەن گەپ ئۇ سەبردۇر، غەزەپ قىلغان ۋاقىت ئۆزىدە. يەنى ئاندا بىر نەرسە بىلەنكى ئۇ نېمە ئىدى؟ گۈزەل ئىدى. ئىدپەئ بىللەتى ھىيە ئەھسەن. سەن دەپئى قىلغىنسەن، ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئانداق بىر نەرسە بىلەنكى ئۇ گۈزەل ئىدى. گۈزەل قىلىق، ئەخلاق بىلەن ئۇ نەرسە كېرەكنى ئۆزى سەندىن نېمە يوقات، ئاشتاقچۇ قىل. ئىدپەئ بىللەتى ھۇۋە ئەھسەن دېگەن نېمە ئايەت. ئانداق بولغانكىن نېمە بىلەن شۇ ئەڭ گۈزەل نەرسە نېمە؟ يەنى بىرىنچى، دەيدۇ ئىبن ئابباس، مەن ئاچچىق كەلگەن ۋاقتىمىزدا سەبرى قىلىش بىلەن دەپئى قىلىمىز. ئاچچىق كەلگەن، ھو دەپ ئاچچىقىنى كەلدى يۈگۈرۈپ ئۇنداق ئەمەس. ئۇنى نېمە قىلىپ، چىداپ، توختىتىپ ئۆزىمىزنى سەل نېمە قىلىپ، ئاندىن كېيىن ئۇ ئىشنى قىلمايمىز. ئىككىنچىسى، قارشىدىكى ئادەمنىڭ ئۆزى يامانلىق قىلغان ۋاقتىدا ئەپۇ قىلىمىز. مەن نېمىتى، مەن قىلىپ قالامتىم بۇنى؟ مەن نېمە بولسا، مەن شۇنداق دېمەي، ئەسقىل قىلغان بولسا، ئۇنىڭدا بوپتۇ بۇ، مەن ئۇنداق قىلمايمەن. بوپتۇ، ئۆزى قىپتۇ، مەن ئۇنداق قىلمايمەن دەپ، ئۇنىڭدىن مەن ئۆتۈپ كېتىپ ئەپۇ قىلىش. مەن مۇشۇنداق قىلىش، بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ نېمىسى، ئۇ سۈپىتى دەيدۇ. قاچانكى ئۇلار، مەن قاچان قىلسا ئۇلار بۇ ئىشنى، ئاللا ئۇلارنى يامان ئاقىۋەتتىن، خەتەر ئىشتىن نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. ۋە ئۇلارغا ئۇلارنىڭ دۈشمىنى نېمە قىلىدۇ؟ بويسۇنىدۇ دەيدۇ. ئاچچىق كەلگەن ۋاقتىدا تاقىرىپ-تۇقۇرۇپ غاپىرەم قىلساق، ئۇ چاغدا مەغلۇپ بولغان گەپ. چۈنكى ئاچچىق كەلگەن ۋاقتىدا، غەزەپ قىلغان ۋاقتىدا، چۈنكى ئىنسانلارنىڭكى مېڭىنىڭ ئۆزىنى، بەدەندىكى پۈتۈن قاننىڭكى ھەممىسى ھەرىكەتكە كېلىپ، ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ھەرىكەت كەلگەندىن كېيىن بۇ ھەرىكەتتىن شۇ قاننىڭ ئۆزى نورمال ھالەتتىن ئايلانغاندىن نەچچە ھەسسە شۇنداق ئايلىنىدىغان گەپكەن. ئايلانغاندىن كېيىن بۇ ئېتىبارەن قاننىڭكى چىققان نېمىسى ھەر بىردەم ھو بىر نەرسە چىقىپ، شۇنىڭ بىلەن بۇ دەيدۇ ئەمدى. ھونىڭ نېمىسى مېڭىنى قاپلىۋالىدىكەن-دە. قاپلىۋالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مېڭە ئەشەدە، ئەقىل ئەشەدە بار. بۇنى قاپلىۋالغاندا ئەقىل ئىشلىمەيدىغان گەپ. ئەقىل ئىشلىمەي، ئۇنىڭ ئورنىغا نېمە ئىشلەيدۇ ئاندىن كېيىن؟ كۆرىدىغان كۆزى. قۇلىقى ئىشلەيدىغان گەپ. كۆز كۆرگەنگە ئېتىلىدىغان، قۇلىقى ئاڭلىغان توختىماي ئېتىلىدىغان، مۇشۇنداق ئىش بولۇپ، بۇ يەردە پالاكەت چىقىدىغان گەپ. بۇ يەردە ئەقىلچۇ نېمە قىلىدۇ؟ تەپەككۇر بۇ يەردە يوقايدۇ. ئەگەر ئېغىر بېسىق بولۇپ، سەبرى قىلىپ ئالدىرىماي قالغان بولسا، ئۇ چاغدا نەتىجە بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولسا دەيدۇ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دۈشمەننىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدۇ. نېمە قىلالايدۇ؟ غەلىبىچۇ قىلالايدۇ. بولمىسىچۇ؟ ھوي، ئاشۇنداق دۈڭدۈڭ يۈگۈرۈپ، ئايزا قىلىپ مۇنداق قىلسا، ئۇ ئىشچۇ بولمايدۇ. بابۇن. بۇ بىر بابكەن. ئاللا تائالانىڭكى، «وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم» دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. ئاللا تائالا بۇ ئايەتتە، بولمىدىڭلار سىلەر يوشۇرىدىغان، يوشۇرىدىغان بولالمىدىڭلار، يوشۇرالمايسىلەر. شۇنىڭ جەھىتىدىكى سىلىگە، سىلىنىڭ قۇلاقلىرىڭلار، كۆزۈڭلار، تېرىڭلار نېمە قىلىدۇ؟ تېرىڭلار گۇۋاھلىق بېرىدۇ. سىلەر ھەرقانچە خاتا ئىشنى قىلىپ، ۋاي دەپ، تامنىڭ كەينىگە كىرىپ، ئاشۇ خەق يوق يەردە ئاشتاق قىلىۋالساڭلارمۇ، سىلەر ئۇ ئىشىڭنى يوشۇرالمايسىلەر. نېمىشقا؟ سىلىنىڭكى كۆزۈڭلار، قۇلىقىڭلار، تېرىڭلار ئۆزى بىزگە گۇۋاھلىق بېرىپ تۇرىدۇ. گۇۋاھلىق بېرىدۇ. ۋالاكىن زانەنتۇم، ۋالاكىن سىلەر گۇمان قىلدىڭلار شۇنىكى، جەزمەن ئاللا بىلمەيدۇ، مانا قىلغان نەرسە-كېرەكنىڭ ئىچىدە كۆپىنچىسى بىلمەيدۇ دەپ گۇمان قىلدىڭلار. گۇمان قىلىۋاتىسىلەر. بۇ نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. ئۇ چاغدا، ۋە خەق كۆرمىگەندە مەن تېنىۋالاي دەپ ئاغزىنى دېگىلى بولمىسىڭىز، اليوم نختم على أفواههم وتكلمنا دېگەن ئايەتكە ئاساسەن، ئەمدى ئاغزىنىڭ ئۆزى توغرا سۆزلۈك ئۇنىمىغاندىن كېيىن شۇ مۆھۈر باسىپلا گەپ قىلما دەپ بېسىپ دېگەندە ئاغزى تۇۋاقلىۋاتىدىغان گەپ. ئاندىن كېيىن قالغان ئەزالار گۇۋاھلىق بېرىدىغان گەپ. مۇشۇنداق دېگەندە بۇ ئايەت. بۇ ئايەت قانداق ۋاقىت چۈشكەن؟ مەنىسى نېمە؟ مانا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم دېگەن ئايەت مۇنداق ۋاقىتتا بۇ چۈشكەن. بولغان ئىدى، ئىككى ئادەم بولغان ئىدى. قۇرەيش قەبىلىسىدىن ئىككى ئادەم بارتتى. بۇ ئىككى ئادەمنىڭكى سەقىپ قەبىلىسىدىن بىر كۈچۈك ئوغلى باركەن. خەتەر. ياكى سەقىپ قەبىلىسىدىن ئىككى ئادەم باركەن، ئۇ ئىككى ئادەم ئۈچۈن قۇرەيش قەبىلىسى بىر كېلىن، يەنى كۈچۈك ئوغۇل، مۇنداق باركەن. بىر ئۆيدە. ھەممىسى بىر ئۆيدە ئىكەن. يەنى، ئىككى ئادەم باركەن، ئۇ ئىككى ئادەمنىڭكى كۈيئوغلى يا بىرسى، سەقىپ قەبىلىسىدىن ياكى ئۇ قۇرەيش، ياكى قۇرەيش ئىككىلىسى ئۇ كۈچۈك ئوغلى ئۇ سەقىپ. مۇشۇنداق بىر ئۆيدە تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن شۇ ئۇلارنىڭ بەزى، بەزىگە دەپتۇ. ئايال كۆرەمدۇ شۇنىڭكى، كۆرەمسىز شۇنىڭكى جەزمەن، ئاللا بىزنىڭكى سۆزىمىزنى ئاڭلايدۇ دەپ كۆرەمسىلەر؟ ئېتىقاد قىلامسىلەر؟ ھازىر بىز گەپلىشىۋاتىمىز. مۇشۇنى ئاڭلامسىلەر؟ ئاڭلاي دەپ مۇشۇنداق ئېتىقاد قىلىۋاتامسىلەر دېگەندىن كېيىن دېدى ئۇلارنىڭ بەزىسى. ئۇ ئاللا ئۇ گەپنىڭ بەزىسىنى ئاڭلايدۇ. بەزىسى ئاڭلىمايدۇ. يەنى ئاشكارا دېگەن گەپنى ئاڭلايدۇ، مەخپىي دېيىشكەن گېپىمىزنى ئاڭلىمايدۇ دەپتۇ. ئۇلارنىڭ بەزىسى دېدى، ئەمدى ھەر ئاينى ئەگەر ئاڭلىسا، ئاللا بۇ سۆزنىڭ بەزىسىنى ئاڭلىسا، جەزمەن ھەممىسى ئاڭلايدۇ دېگەن گەپ بۇ. ئاڭلايدۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن، شۇڭا ئاللا تائالا، «وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم» دېگەن ئايەتنىڭ ئۆزى مۇشۇ ۋاقىتتا نېمە قىلغان؟ چۈشكەنتى دەيدۇ ئەمدى. يەنى سىز مەيلى مەخپىي قىلىڭ، يوشۇرۇن قىلىڭ، سىز قىلغان ئىشىڭىزنى ھەرگىز يوشۇرۇپچۇ قىلالمايسىز. قانداق قىلىسىز ئۇنى؟ چۈنكى سىزدىن كېچىمۇ كۈندۈز ئايرىلمايدىغان يەنە بىر نەرسە بار. ئۇ قاۋۇ پېرىشتە. ئوڭ ۋە سولدا. ھېچقانداق ئايرىلمايدۇ. ئۇنىڭدىن باشقا، ئۇمۇ نېمە قالدى دەپ گۇمان قىلىپ قالسىڭىز، ئۇنىڭدىن باشقا شۇ قىيامەت بولغان، ما دۇنيادا ئاشۇنداق قىلىپ قالسىڭىز، قىيامەت بولغان ۋاقتىدا سىزنىڭ ئۇنى دېگىلى ئۇنىمىسىڭىز، ئۇ چاغىڭىزدا سىزنىڭ ئاغزىڭىزدا گەپ قىلىدىغان ئەزاڭىزنىڭ كادىنى چىقىرىپلا، تۇۋاقلاپلا ئاپىرىپ مۆھۈر بېسىپ، ئاندىن كېيىن ئەزالىرىڭىز ھەممىسى سۆزلەيدىغان گەپ. نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئاللا تائالا ما ئاغزىنىڭ ئۆزى بىر نېمە، ئۇ تىلنىڭ ئۆزى بىر گۆش. بۇ قولنىڭ گۆشى بىلەن ھېچقانداق پەرقى يوق. نېمە ئۇ؟ ئۇمۇ قان، ئۇمۇ بىر نېمە، گۆشتىن تەركىب تاپقان. ئەمما پەقەت بۇ گۆشنىڭ ئۆزىدە ئۇستىخان يوق. قالغان ئەزالار ئۇستىخان بار. مۇشۇ پەرقى بار. بۇ يەردە گەپ قىلىشقا قادىر بولغان، گەپ قىلغان زاتنىڭ ئۆزى، كۈچەيتكەن زاتنىڭ ئۆزى قالغان ئەزانى قىلدۇرالمامدۇ؟ قىلدۇرىدۇ. ئۇمۇ بىلمەيدۇ، ئۇقمايدۇ. قىيامەت بولغان ۋاقتىمىزدا بۇ ھازىرقى دەۋرىمىزدىكى ئىنسانلارنىڭ يېقىن تونۇشلىرىمىز، ئاغىنىلىرىمىز بار. شۇ مەيداننىڭ ئۆزىدە قانداق ئىشنى كۆرىدىكەنمىز قېنى؟ زاھىردا شۇنداق تەقۋا ئوبدان قىلدى. ئەمما ئىچكى تەرەپ نېمىنى قىلدى؟ بىز ئۇقمايمىز. زاھىرغا قاراپ، ۋاي، ئوبدان دەپ ماڭىمىز. ھە، مېنىڭ ئىچىمدە چىقىشى مۇمكىن، جىق ئادەمنىڭ ئىچىدە چىقىدۇ. بۇ رەسۋا بولۇش. مانا شۇڭا ئاللا تائالا بىزگە تەلىم بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تىلى ئارقىلىق، رەببەنا لا تۇخزىنا يەۋمە، يا ئاللا، بىزنى مۇشۇ قىيامەت كۈنى رەسۋا قىلمىسىلا دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت شۇ بار دۇئا قىلىش نېمىسى. بۇ نېمە ئۇ؟ ئېغىر مەسىلە. يەنە ئاللا تائالانىڭكى، زالىكۇم زەننۇكۇم لەزى زەنەنتۇم بىرەببىكۇم ئەرداكۇم دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. مانا ئاشۇ سىلىنىڭ گۇمانىڭلار. قاۋۇ، يەنى ئاشتاق يوشۇرۇۋالساق بىلمەيدۇ دەپ ئاشتاق قىلغىنىڭلار. سىلىنىڭكى گۇمانىڭلاردۇركى، سىلى ئۇنى نېمە قىلدىڭلار؟ مانا گۇمان قىلغان بىر گۇمانىڭلاردۇركى، سىلىنىڭ رەببىڭ قىلغان بىر گۇماندۇركى، ئۇ سىلىنى نېمە قىلىۋاتىدۇ؟ ھالاك قىلىۋاتىدۇ دەيدۇ. ئاشۇنداق گەپ بىز يوشۇرۇۋالساق بىلمەيدۇ. خەق كۆرگەن، يەنىكى مەن، ئاۋۇ ھېلىقى تامنىڭ كەينىدە، ئۇ يەر بۇ يەر خەق يوق دەپ قالساق بىلمەيدۇ دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق گۇمان قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئىش سىلىنى شۇ ھالاك قىلىۋاتىدۇ. ھالاك قىلىپ، ئاندىن كېيىن ئىشنى يوق، يا، چوڭ-چوڭ ھارام ئىشنى شۇ قىلىدىغان گەپ. مۇشۇنداق شۇ قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابدۇللا، توپلاشتى بەيتۇللانىڭ قېشىدا. يەنى كەبىنىڭ قېشىدا مانا ئىككى قۇرەيشلىك، بىر سەقەپىيلىك. مانا دەمدى، بىر ئانىڭدا ئۆيدە دەپتۇ. بىر قەبرە نېمە؟ ياكى ئۇ يەردىكى بەيتنىڭكى ئۆزىمۇ بەلكىم، بىبەيت دېگەن گەپنى فىلبەيت دەپ كەلسىغۇ، ھېلىقى بەيتۇللا دەيتتۇق ئەمدى مانىڭدەك. ئەمدى بىر ئېلىپلام كەلگەن بولسا، ئانىدا نەكىرە كېپتۇ ئەمدى. بىردە بىر ئۆي دېگەن گەپ ئەمدى. ما يەردە ئەمدى ئىندەل بەيت دېگەن گەپ، يەنى كەبىنىڭ قېشىدا مانا ئىككى قۇرەيش، بىر سەقەپىيلىك ئادەم بىر يەرگە كېپتۇ. ياكى ئىككى سەقەپىيلىك، بىر قۇرەيشلىك ئادەم بىر يەرگە كېپتۇ. مانا ئۇلارنىڭكى قورساقلىرىنىڭ گۆشى، ئۇلارنىڭ قورساقلىرىنىڭكى نېمە، ياغلىرى كۆپ. مانا ئۇلارنىڭكى قەلبلىرىنىڭكى چۈشەنچىسى ئاز دەيدۇ. يەنى يوغان قورساق. نېمە جىق يەيدىغان. قورسىقى يوغىناپ، ياغلىرى يوغىنىپ كەتكەن. ئەمما جىق يېگەندىن كېيىن يېغانلىق سەۋەبىدىن بۇنىڭكى جىق ئادەملەرنىڭكى ئەقلى كام بولىدۇ. چۈنكى ئۇنىڭ مەقسىتى نېمە؟ پەقەت يەپ ئىچىش. شۇ قىلىش ئارقىلىق مەن ئۆزىنىڭ لەززىتىنى، ئۆزىنىڭكى ئىستەۋاتقان ئىستىكىنى ئەمەلگە ئاشۇرۇش. ئۇنداق بولۇپ باشقا نەرسە ئىشلىمەيدۇ كاللىسى. شۇڭا بۇ نېمە شۇ گەپ دەۋاتقان گەپ. شۇڭا دېدى ئۇلارنىڭ بىرسى، ئايا سىلەر ئاللا، مانا بىز دېگەن نەرسىنى سىلەر، مانا بىز دەۋاتقان نەرسىنى ئاللا ئاڭلايدۇ دەپ گۇمان دەمسىلەر؟ چۈشىنەمسىلەر؟ دېگەندىن كېيىن دېدى يەنە بىر ئادەم، ئەگەر ئاشكارا گەپ قىلساق ئاڭلايدۇ ۋە ئەگەر مەخپىي قىلىپ قالساق ئاڭلىيالمايدۇ دەپتۇ. دېگەندىن يەنە بىر ئادەم دېدى، يەنە بىرسى قوپۇپ، قاچانكى ئۇ ئاشكارا گەپ قىلساق ئاڭلىغان بولسا، جەزمەن ئۇ بىز مەخپىي قىلساقمۇ بۇنى ئاڭلايدۇ. ئۇ ئىككىنىڭ پەرقى ئۇ، دەپتۇ. مۇشۇ گەپنى دېيىشىپتۇ-دە. دېيىشكەندىن كېيىن شۇڭا ئاللا تائالا شۇ ۋاقىتتا ئەمدى مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئىكەن ئەمدى. ئاللا تائالا، «وما كنتم تستترون أن يشهد عليكم سمعكم ولا أبصاركم ولا جلودكم» دېگەن ئايەتنى نېمە قىلغان؟ چۈشۈرگەن دەيدۇ. بۇ چۈشۈش سەۋەبى شۇ، مۇشۇ. ۋە بەردى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بەردى سۇپيان بىزگە مۇشۇنى. ھەدىس بايان قىلىپ بەردى، ئۇنىڭدىكى دەيتتى. سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە مەنسۇر ياكى ئىبن ئەبۇ نەجىھ ياكى ھۇمەيد، ئۇلارنىڭكى بىرى ياكى ئۇلاردىن ئىككىسى دەيتتى. يەنى ئۇلارنىڭ بىرى يا مەككىلىك ياكى سەقىپىلىك ياكى ئىككىسى سەقىپىلىك مۇشۇنداقچۇ دەيتتى. ئاندىن سابىت بولدى، مەنسۇرنىڭ رىۋايىتىگە ئاساسەن، نېمە بولدى؟ ئاندىن كېيىن سابىت بولدى بۇ ھەدىس ۋە تەرك ئەتتى شۇنى بىر قانچە قېتىم غەيرى ۋاھىدىن، بىردىن باشقا بىر قانچە قېتىم تەرك ئەتتى. يەنى بۇ يەردە قۇرەيش، سەقىپ دېگەن گەپ تەرك ئېتىۋاتتى دەيدۇ. تەرك ئېتىۋېتىپ نېمە دېدى؟ ئىككى ئادەم دېدى. يا ئۈچ ئادەم دەپ مۇشۇنداق رىۋايەت قىلىپ بەردى دەپ شۇنداقچۇ دەيدۇ سۇپيان. بۇنى كىم دەيدۇ؟ سۇپيان يۇقىرى پايدا، رىۋايەت قىلغان ئادەم، يەنى نېمە؟ ھۇمەيدى. ھۇمەيدى سۇپياندىن رىۋايەت قىلدى يا، ھۇمەيدى دېگەن ئادەم شۇنداق دەيدۇ. بۇ بىر بابتۇر. ئاللا تائالانىڭكى «فَإِنْ يَصْبِرُوا فَالنَّارُ مَثْوًى لَهُمْ» دېگەن ئاللانىڭ نېمىسىدۇر ئۇ؟ سۆزىنىڭكى تەپسىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. ئەگەر سەبرى قىلسا ئۇلار، مانا، ئەگەر سەبرى قىلسا ئۇلار، دوزاخ مانا ئۇلارغا كىرىدىغان جايدۇر دېگەن گەپ. بۇ زاھىرى مۇشۇ. زاھىرى مۇشۇ. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئەگەر سەبرى قىلسا بۇ مۇئمىنلار. مانا مۇئمىنلارنىڭ ئۆزى كاپىرنىڭ ئۈستىگە كېلىۋاتقان ئاشۇنداق ئازاب، ئوقۇبەت، قىيىن، ئاشۇنداق ئەھۋاللارغا سەبرى قىلىپ، چىداپ، رەسمىي بۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلىمەن دەپ ئىرادە مۇستەھكەم بولۇپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇقۇپ قويۇڭلىكى، ئۇلار قىلسىمۇ كاپىرلارنىڭ ئۆزى دوزاخ ئۇلارغا نېمە قىلغان، كىرىدىغان جايى. ما دۇنيا قىلىۋالسىمۇ قىلىۋالسا، ئۆلگەندىكىن ئۇ شۇ ئايەگە كىرىدۇ دېگەن نېمە گەپ؟ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. مانا يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى، يۇقىرىقى، شۇ ما بابنىڭكى بېشىدىكى، مانا ئاشۇ «ذَلِكُمْ ظَنُّكُمُ الَّذِي ظَنَنْتُمْ بِرَبِّكُمْ أَرْدَاكُمْ» دېگەن ئاشۇ ئايەتتىكى تەپسىرنىڭ بابى شۇ. شۇ دېگەنتى ئەنە، ھېلىقى بەزى گەپ قىلساق ئاڭلايدۇ، ئاشكارا قىلساق ئاڭلايدۇ، مەخپىي قىلساق ئاڭلايدۇ دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئايەت نېمىسى بۇنىمۇ رىۋايەت قىپتۇ. چۈنكى بۇنىڭغا ئالاقىدار. چۈنكى بۇنىڭغا ئالاقىدار بولغاندىن كېيىن مۇشۇنى شۇ كەلتۈرۈپتۇ ئىمام بۇخارىي. يەنى دېمەك، بۇنىڭ بىلەن، شۇڭا بۇ بابنىڭكى نېمىسى تۈگەيدۇ، بۇ يەردە باشقا ھەدىس كەلتۈرمەي، مۇشۇ بىر دانە ھەدىسنى كەلتۈرۈپ ئىشارەت قىلىپ قويۇپتۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.